كلاي مصحف نجست كلاي مصحف نجست مقصلتنا قداماي نجست كون كله قدمتهم سبع لقاونت بحد زنبر مصحف مخاني ينجر ايو ازي مبقول نايتي تاريخن مقصلتا اب اسرائيلن يهودان زنغوس نجستات تاريخ ايو ابز مصحف ازي اتحاد غزي بحد منغست تخيد زنبرت منغست اسرائيل نحد زمن زاكل اب كلته منغستي يهودان اسرائيلن كوينات تخيد نيرا ابز تقول في زخونه قال እግዚአብሔርን እስራኤልን ይሁዳን ብናቱ ነቢያትን ራእይትን ከጠንቀቃን ከመዕዳን ጸኒሕዩ ኣብ ካልኣይ ነገሥት ምዕራፍ 13 ስጋብ 14 እንረኽቦ እዩ እዚ ድማ እግዚአብሔር ግናን እስራኤልን ይሁዳን ብኩሎም ነቢያትን ብኩሎም ራእይትን ገይሩ ካብ ክፉእ መገድኹም ተመለሱ ከምቲ ነቦታትኩም ዝኣዘዝክዎም ብባሮተይ ነቢያት ገይረ ድማ ዝሰደድኩልኩም ኩሉ ሕግን ትእዛዛተይን ሕጋጋተይን ሓሉ ኢሉ መስኪሩሎም ነበረ نساتهم جنا أيسمعون كم كساد إتهم بإግዚአብሔር أملهم زي آمنوا أبطاتهم دعا كسادهم أترروا علامة نيزي مصحف نتهم إግዚአብሔር كم حق أن يعمر حيكي كونهم زعبيو مقطعتي نإግዚአብሔር رديئتن حلوان كم أون فرد زرئي مصحف مخانو نرئي أبز مصحف نايتهم أبتا سميناويت منغست إسرائيل زتسؤو 12 نغستات إسرائيلن أبتم دبواوي منغست زتسؤو 12 نغستات يهودان نميتن 30 عامتات زأكل غزي خوينو يهودا يرسالم دحري منغست إسرائيل أب منغست سلموناسر ناي سوريا نغوس تماريخهم زخدلو غزي ناستات 136 عامتات صنيحايا زدما بمئزازنا يهودا نغستات نغوس حزقياسن نغوس يسياس ايوم أبز مصحف بتصبق مزازن منفساوي تحدثو بممصان زتغلصو نغستات يهودا ايوم أبزنا يتصلمات زمن مصحف قدس 30 نبيات كم زتنسو يغلط ازوم نبيات نا እግዚአብሔር መልእክቲነት ህዝብን መራሕቶምን ተዛሪቦም እዮም مصحف نجست معرف حده إلياس نجوس أحازيان قطري حده دحرم متأك أب دما ما أب كاب إسرائيل علوي أحازيها كابتا أب سماريا زلا دربي بيتو بعين رقبي تصدفه أمو حممه شعلو خاصديدو كيدو أمو كاب زي حمامي زحوون تخوينه نبعال زبيب أملاق عقرن حتو تليبولم كناخ ملأخ እግዚአብሔርን ኤልያስ ተስቢታዊ ተንስ ነቶም ልኡኻት ንጉስ ሰማርያ ክትቀባበሎም ደይብ እሞ እቲ ንበዓል ዘቢብ ኣምላኽ ዕቅሮን ክትሓቱ ዝኸድኩምሲ ኣብ እስራኤል ዶ ኣምላኽ የልቦን እዩ ስለዚ ኸ ርግጽ ትመውት እምበር ካብቲ ደይብካ ዘለኻ ዓራት ኣይትወርድን ኢኻ ይብል ኣሎ እግዚአብሔር በሎም ኢሉ ተዛረቦ ኤልያስ ከኣ ከደ ቁጽሪ 5 እቶም ልኡኻት ድማ ናብኡ ተመልሱ ንስኻ እንታይ ክንኩም ኢኹም እተመለስኩም በሎም ንሳቶም ድማ በልዎ ሓደ ሰብኣይ ክቀባበለና ደይቡ ናብቲ ዝለኣኸኩም ንጉስ ተመሊስኩም እቲ ንበዓል ዘቢብ ኣምላኽ ዕቅሮን ክትሓትት ዝለኣኸካስ ኣብ እስራኤል ዶ ኣምላኽ የልቦን እዩ ስለዚ ርግጽ ትመውት እምበር ካብቲ ደይብካዮ ዘለኻ ዓራት ኣይትወርድን ኢኻ ይብል ኣሎ እግዚአብሔር ኢልኩም ተዛረቦ በለና ንስኻት ክቀባበለኩም ደይቡስ ዘርባዚ እተዛረበኩም ሰብኣይ ከመይ ዝበለ እዩ በሎም ንሳቶም ድማ ማቕ ተኸድነ ኣብ ሕቆ ከዓ ፈልቂ እተዓጥቀ ሰብኣይ እዩ በልዎ እቲ ንጉስ ድማ ንሱ ኤልያስ ተስቢታዊ እዩ በለ ቁጽሪ 9 እቲ ንጉስ ከዓ ሓደ ሓለቓ 50 ምስቶም 50ኡ ገይሩ ሰደደሉ ንሱ ድማ ናብኡ ደይበ ኖኻ ንሱ ኣብ ርእስቲ ከረን ኮፍ ኢሉ ነበረ እሞ እታ ናይ ኣምላኽ ሰብ እቲ ንጉስ ውረድ ይብለካ ኣሎ በሎ ኤልያስ ድማ እቲ ሓለቓ 50 ናይ ኣምላኽ ሰብ እንተኾይነስ ሓዊ ካብ ሰማይ ይውረድ ንኣኻን ነዞም 50 ኻን ከዓ ይብላዕኹም ኢሉ መለሰሉ ሽዑ ሓዊ ካብ ሰማይ ወሪዱ ነቶም 50ኡን በልዖም مليش دما كلا حلق 50 مس 50 غير وسددلو اذا خاطاني املخ سب تي نغوس قطيف كاوردي بلكالو إلو تزاربو إلياس دما انني املخ سب انت كوينس حوي كاب سما يورد ناخن نزم 50 خانكا يبلعكم إلو ملسلو شعني املخ حوي كاب سما يوريدون نتم 50 بلعم مليش دما ثالث حلق 50 سدد اتسالسي حلقة 50 خاال ديبه متصيد ما بقدمي إلياس ببركو تنبركيخو كمزيلو لمنو
أتاني أملاخ سب بجاخا نفسي نفسات أزوم حمسا قلاو خان أبكرميخا كبرات يخونا إنه نتم قدامت كل تحلاقو حمساس ممس حمسهم حاو كاب سماي وريد بلعم حجاخا نفسي أبكرميخا خبرت تدخل أتي ملأخ اغزيابير دماني إلياس مسؤورد أبكرميهو أي تفرح إلو تزاربو تنسيو خا مسؤول نبت نقص ورده نقود ما تزاربو تي نبعل زي أملاخ عقرون كتحطت له خاز سدر كاس أب إسرائيل دو نجارو تحطوا أملاخ يلبون إيو سلزرقص تموت إمبر كابز دايب كازل عرات أي توردني إخايبل الله إجزي أبيهر كم تإلياس التزاربو قال إجزي أبيهر دما موته ودي أي نبرون أمه أبكندو يرام نجسه إزخاء أبكال إتعامتو نيرام ودي سافات نقص يهودا كونه قطري 18 اتزترفع أحازيا زقبرو نقرو نسو أم مصحف زانتا زمن نقستات إسرائيل دو تتصحفو أيلون كلاي مصحف نقست معرف كلته عرقت إلياس قطري حاده كنا دما እግዚአብሔርን ኤልያስ በሆበ ቦላ ንፋስ ንሰማይ ከዕርጎ ምስ ደለየ ኤልያስ ምስ ኤልሳዕ ካብ ጊልጋል ከደ ኤልያስ ካኒ ኤልሳዕ እግዚአብሔር ክሳዕቤት ኤሊ ይኹን እሞ በጃኻ ብዝጽናሕ በሎ ኤልሳዕ ግና ከይሓድገካ እግዚአብሔር ህያው እዩ ነፍስኻውን ህያው እያ በለ ናብ ቤት ኤል ድማ ወሪዱ እቶም ኣብ ቤት ኤል ዝነበሩ ደቂ ነቢያት ከዓ ናብ ኤልሳዕ መጽኦም እግዚአብሔር ንጎይታኻ ሎሚ ካብ ልዕሊ ርእስኻ ከም ዝወስደዶ ፍሊጥካ ኣለኻ በልዎ ወኣነ ድማ ፍሊጥ ኣለኹ ስቕዳ ኣበሉ በለ ኤልያስ ከዓ ኣታ ኤልሳዕ እግዚአብሔር ናብ ያሪኮ ሊእኹኒ እሞ በጃኻ ብዝጽናሕ በሎ ንሱ ድማ ከይሓድገካ እግዚአብሔር ህያው እዩ ነፍስኻውን ህያው እያ በለ ናብ ያሪኮ ከዓ መጹ እቶም ኣብ ያሪኮ ዝነበሩ ደቂ ነቢያት ድማ ናብ ኤልሳዕ ቀሪቦም እግዚአብሔር ንጎይታኻ ሎሚ ካብ ልዕሊ ርእስኻ ከም ዝወስደዶ ትፈልጥ ኣለኻ በልዎ ወኣነ ድማ ፍሊጥ ኣለኹ ስቕዳ ኣበሉ በለ ኤልያስ ድማ እግዚአብሔር ናብ ዮርዳኖስ ሊእኹኒ እሞ በጃኻ ብዝጽናሕ በሎ ንሱ ግና ከይሓድገካ እግዚአብሔር ህያው እዩ ነፍስኻውን ህያው እያ በለ ክልቲኦም ከኣከዱ ካብ ደቂ ነቢያት ድማ 50 ሰብ ከይዶም ኣብ ርሑቕ ኮይኖም ኣብ መንጽሮም ደው በሉ እቶም ክልተ ከዓ ኣብ ዮርዳኖስ ደው በሉ ሽዑ ኤልያስ ነቲ ባርኖስ ወሲዱ ጠቕሊሉ ነቲ ማይ ወቕዖ ናብ ዝናብትን ድማ ተመቕለ ክልቲኦም ድማ ብንቁጽ ተሳገሩ ቁጥሪ 9 كنا خامس تساغرو إلياس ني إلسا غنا كبخا كي توصدكو اتيك قبرلك اتدليو لمن بلو إلسا دما بجاها اتمنفسكا قبل علي اسفي يخون بلا نسوخ آزي شقر نقر لمنكا كبخا خوصد كلخو انتر إخان غنا كمو خونلكا إيو انت زي كونا غنا اي كونن إيو بلا كنا خانا تزاراربو كخد خلو نو سرقل حاون أفراس حاون أمونغو متعم نخلتي فلاليهم إلياس دما بهو بلا نفاس ناب سماي عرقه إلساء كا أزرئيو أبوي سرقلا إسرائيلن فرسنياتاتون إلو چادره مليسو دما يرأيون نتخداون تحيزو خا أب كلتا ترترو نتي بارنوس إلياس كاب أوز ودقى العلو خا تمليسو أب غمغم يردانوس دو بله نتي بارنوس إلياس كاب أوز ودقى دما وصدو نتماي وقعو خا እግዚአብሔር أملاخ إلياس كنسو أبي اللو بله تماي مسوقعو دما نابزن نابتن تمقله إلساع خاء تساقره قطري 15 اتم أبي ياريكو أمن صروز نبرو دك نبيات مصر أيوة دما منفس إلياس قبل إلساع حديرو على بلو كقبابلو متسيهم كا أمدر ودي إدنا سؤلو ساتم دما إنهم مسقلاو خا 5 حيالة السبات على أمو نغويتخا منفس እግዚአብሔር العلونا بحادة كرن وي أبحادة شنشرو دربي وكي كونسي بجخا خيدم إدلي وبلو نسقنا أي تسددو بله كسا زحفر قد مسبلو خا نسو سددو بلم 5 سب كا سددو 3 معلت دما دلي وقنا خا أي رخبون نسو أبي ياريكو تأمي تخلو خا نابو تمرسو نسو دما أي تخيدو دو أي بالكومن بلم إلساء زد عيو ماي قطر 19 سبتا ختماتي آخاني إلساء زا ختمازي أكن زغويتاي اتريو زلخا انو أقمامتات صبقيو اتماي قنا حمقيو زهاقر دما ممكنيت إيابلو نسغا أوزنو دانسو أمتصولي چاو دما قبرو لبلا نابوخا أمتصولو نابتعين ماي دما وطي أبقى چاو دربيو كأبلا እግዚአብሔር كم زيبلالو
أنا نزامي زي أفوي سيئي دحر دقيم كابو موتن ممكانا أيكونن اتماي كأ كمتي إلساء التزارب والزربا كسع زامعة تزيئة طعي كوينو ألو ني إلساء زلا قصلو هتسانات قطر عسران سلستن كابو خانا بيت إل ديبه بمقد خديب كله دمان أشتقلعو كابتا ختما وطيهم التابرح ديب إلهم الله قصلو ندحري تقلت إلو دما رأيهم بسمك زي أبيهر كأر رقمهم شعقل تدبي كاب دور وطسو كاباتاتهم دما 4 كلتن قول عسباورو كابو خانا بكرن كرميلوس كده كابون نفس سماريا تملسي مصحف نجست معرف 3 إسرائيل مؤابن كم استواجو قطري حدا نيسافات نقص يودا أما بالعسرتو شمن تعمتو يرام ودي أكاب قبل على إسرائيل أب سماريا نجسه عسرتو كل تعمت كأجزه نسو أب كرمي جزء أبير كف جبره كم أبونا ديون جناي كونن نسوس نتي أبو زجبر حاولتي بعل الحقه جناخ أبتي إسرائيل زس حتلو حتى أثير عن ودنا بعد طبق أمبر كابو أيجلسن قطر 4 ميسا نقص ما أب كأب على باقي نبره ننقص إسرائيل دما 100 غنشلن 100 دعول مس صغرمن يقبرلو نبره كونك أكاب مسموته تنقص ما أب كاب نقص إسرائيل علوه بتمعلت تي أدم نقص إيرام كاب سماريا وتيو نبزلو إسرائيل قصره نب يسافت نقص يدالي أخوخا نقص ما أب كاب علي إيمو ننقص ما أب كنواجوس مسايدو تخيد إخابلو نسلم محرّي إديب أنا كما خا حزبي كم حزبخا أفراسي كما أفراس كابله نسخا بيناي مقدخا نديب بله بمن قد برخا إيدم بله قطر 9 نقص إسرائيل نقص يهودا نقص إدوم دما كدو بمقد 7 معلت مززرو خا لسرايتهم من نتون زعبهم زنبرا انسسا ما يسانو شعوت نقص إسرائيل آيه እግዚአብሔር ስነዞም 3 ነገስታት እዚአቶም ኣብ ኢድ ሞዓብ ኣሕሊፉ ክህቦም ጸውዖም በለ يسافات جنا بون እግዚአብሔር نحتلو نبي እግዚአብሔር دو أبزيلون بله شو حدا كاب جلاو نقص إسرائيل تنبأ داو إلياس ما يزفسس زنبره إلسا ود شافات باب زالو يلو ملسه يسافات قال እግዚአብሔር مسؤال بله نقص إسرائيل يسافات نقص إدومن كوينم دمانا بوردو إلسا كان نقص إسرائيل ناين أخان انتا الرخيبنا نبتم نبيات أبوخان نب نبيات أدخان دا أكيد ولو تنقص إسرائيل دما أي فالك እግዚአብሔር نزوم 3 ነገስታት زياتهم دا أبيد ما أحلف كوبم إيو تصوعهم بلو إلسا كان يسافات نقص يودان تزاي بلسي أنا أي مطمت كخان أي مرئ كخان دما اتي أبقمئو دو إلى زلخو እግዚአብሔር ጌታ ሰራዊት ሕያው እዩ ሕጅኻ ሓደ በዓል በገና ምጽኡ ይበለ كنا دما تي بعل بجنا مسوقعه إذا እግዚአብሔር متصته بلخا እግዚአብሔር كم زي بلالله أب زي ربا زي جدا جدي أبرس جدا جدي كعاتو እግዚአብሔር كم زي بلالله نفاس يتريون زنابونا يتريون زربا دا أبعلو ما يمل أمه نسخاتكم من انساهم من كبتهم من كتستيو يهم إذا دما بكلمة እግዚአብሔር قليل إيمه نما أبونا أحلف أبيدكم كوبكم إيو نسخاتكم دما نخلن عردات كتماتاتن نخلن حريات كتماتاتن كتطفئون إيهم نخل تصبق زبل كأخذ قرصو كل عين مياتون كتدفنو إيهم نخل تصبق زبل جرات كأ بأمان كتبالا شو إيهم كنا دما نتصبحيت بتها مسوات بالعي زعر قلا جزء إنه ما يبمجد إيرو ما بيلمته تهاجر كأ ما يملأت قطر 20 حدا بزلوا ما أباويان دما تم نجستات كواجو كم زديو مسمعو أتصار كعط زخل زبلك كابو نلعلون كتيتهم أبتدوا بقامو نجو أنجيهم مستنسو صحيكا أبتماي مسان صبارات تم أباويان أبتماي أمن صرم كم دم أي حر أيوة شعو زدم إيو تم نجستات برقت تواجيهم نفسه كف نبتصايق أتيلي إيو بعر حجز أتام أب كيد ما رخبلو نبت سفر إسرائيل مساعته وخاء أتم إسرائيل وين تنسيهم نما أباويان تواجؤهم مساعتهم ونكاب كرميهم هادمو نما أباويان سعيرهم دما نبت هاجر أتو نتن كتماتات كأ أفرسو نقول تصبق زبل جراد دما نفسه كف سب أمنهم دربهم ملؤوه نقول عين ما ياتون دفنوه
ንኹሉ ጽቡቕ ዘበለኦም ድማ ቆረጽዎ ንቄር ሓሰት እምኒ ጥራይ ክሳዕ ዘትርፍዋ ሰብ ወንጭፍ ከቢቦም ተዋግእዋ እቲ ንጉስ መዓብካ ውግእ ከም ዝበርትዖ ምስ ረአየ ጥሒሱ ናብ ንጉስ ኤዶም ክሓልፍ 700 ሴፍ ዝመልሑ ሰብ ወሰደ ግናኸ ኣይከኣሉን ሽዑ ነቲ ኣብ ክንድኡ ዝነግስ በኩር ወዱ ወሲዱ ኣብ ልዕሊ እቲ መካብያን ዝሓርር መስዋዕቲ ኣዓረጎ ኣብ ልዕሊ እስራኤል ከዓ ብርቱዕ ኩራ ኮነ እሞ ካብኡ ረሓቑ ናብ ሃገሮም ድማ ተመልሱ ካልኣይ ነገሥት ምዕራፍ 4 ዘይቲ ናይ ሓንቲ መበለት ቁጥሪ 1 ካብ ኣንስቲ ደቂ ነቢያት ድማ ሓንቲ ሰበይቲ ናብ ኤልሳዕ ሰብኣየ ግልያኻ ሞይቱ እዩ ግልያኻ ከዓ ፈራህ እግዚአብሔር ከም ዝነበረ ትፈልጥ ኢኻ በዓል ዕዳ ከዓ ንኽልቲኦም ደቀይ ወሲዱ ባሮቱ ክገብሮም መጽዩ ኣሎ ኢላ ጠርዐት ኤልሳዕ ድማ እንታይ እሞ ክገብረልኪ ኣብ ቤትኪ ዘሎኪ ንገር እንበላ ንስኻ ገረድካ በጀካ መቕርሰሚቶ ዘይቲ ኣብ ቤት ገለ እኳ ይብለይን በለት ሽዑ ንሱ በላ ኪድ እሞ ካብ ወፃኢ ካብ ኩለን ጎረባብትኺ ጥራይ ዝኾነ ጎይብታት ለምኒ ኣይተውሕድዮ ድማ እተዊ ድሕሪ ደቀ ኸንድ ከዓ ማዕጾ ሸጉሪ ናብ ኩሉ እዚ ጎይብታት እዚ ከዓ ኣዕርቅዮ ዘዝመልእ ድማ ኣግልስዮ ካብኡ ከዓ ኸደት እሞ ድሕሪኣን ድሕሪ ደቃን ነቲ ማዕጾ ሸጎረቶ ንሳቶም ድማ ጎይብታት እዮም ጽኡላ ነበሩ ንስኻ ትዕርቕ ነበረት ኮነ ድማ እቲ ጎይብታት ምስ መልአ ንወዳ ገና ከዓ ጎይቢ ኣምጻለ ይበለቶ ንሱ ድማ ደጊምሲ ጎይቢ የልቦን በላ እቲ ዘይቲ ከዓ ቆመ ሽዑ ናብቲ ናይ ኣምላኽ ሰብ መጽያ ነገረቶ ንሱ ድማ ኪዲ እቲ ዘይቲ ሽጢ ሙዕዳ ክኽፈሊ በቲ ዝተረፈ ከዓ ንስኽን ደቅኽን ተናበሩ በላ ኤልሳዕ ንወዲ ሽመናዊት ካብ ሞት ከም ዘተንስአ ቁፅሪ 8 ሓደ መዓልቲ ድማ ኮነ ኤልሳዕ ናብ ሽኒም ሓለፈ ኣብኡ ከዓ ሃብታም ሰበይቲ ነበረት እሞ እንጌራ ክበልዕ ግድ በለቶ ኮነ ድማ ኩሉ ሳዕ በኣም ዝሓልፍ እንጌራ ክበልዕ ናብ ኣየግልስ ነበረ ንሰብኣያ ከዓ እንሆ እዚ ወርትክ በዚ ዝሓልፍ ንሱ ቅዱስ ናይ ኣምላኽ ሰብ ምዃኑ እፈልጥ ኣለኹ ባርሲ በጃኻ ኣብ ልዕሊ መንደቕ ንእሽቶ ቤት ንስራሕ እሞ ኣብኣ ዓራትን ሰደቓን መንበርን ቋሚ ቀንዴልን ንግበር ክኸውን ድማ እዩ ናባና ምዝመጽእ ናብኣ የግልስ በለቶ ኮነ ከዓ ሓንቲ መዓልቲ ናብኣ መጸ ናብታ ቤት ኣግሊሱ ድማ ኣብኣ ደቀሰ ንጋሓዚ ድማ እቲ ግሊኣሁ ነታ ሽመናዊት ፀውዓያ በሎ ምስ ፀውዓ ከዓ ኣብ ቅድሚኡ ደው በለት ንሱ ከዓ ንኡ እንሆ እዚ ኩሉ ሓልዮት እዚ ሓሊኽልና እንታይ እሞ ክንገብረልኪ እዩ ኣብ ንጉስ ወይ ኣብ ሓለቓ ሰራዊት ዘረባዶ ኣሎኪ በላ በሎ ንሳ ድማ ኣብ ማእከል ህዝበይ እየ ተቐሚጠ ዘለኹ በለት እንታይ ደኣ ክገብረልኪ እየ በለ ጋሓዚ ከዓ ውልድ እምበር የብላን ሰብኣያ ድማ ኣረጊት እዩ በለ ንስኻ ፀውዓያ በለ ምስ ፀውዓ ድማ ኣብ ቤት ደው በለት ንስኻ ንዓመታ ከምዛ ግዜ እዚኣ ውድቕ ትሓቕፊኺ በለ ንሳ ድማ ኣይፋልካን ጎይታይ እታ ናይ ኣምላኽ ሰብ ንገረድካ ኣይትሕስዋ በለት እታ ሰበይቲ ከዓ ጠነሰት እሞ ከምቲ ኤልሳዕ እተዛረቦ ንዓመታኡ በታ ግዜ እቲኣ ወዲ ወለደት ቁጥሪ 18 እቲ ቆልዓ ድማ ዓበየ ኮነ ከዓ ሓንቲ መዓልቲ ናብ ኣቦኡ ናብ ዓጻዶ ወፀ ነቦኡ ድማ ርእሰይ በሎ ንሱ ከዓ ንገሊኣው ሓንጊርካ ናብ ኣዲኡ ውሰዶ በሎ ሓንጊሩ ከዓ ናብ ኣዲኡ ኣእቶ ክሳዕ ፍርቂ መዓልቲ ድማ ኣብ በረኻ ኮፍ በለ ሽዑ ሞተ ንሳ ከዓ ደይባ ኣብ ዓራት እቲ ናይ ኣምላኽ ሰብ ኣደቀሰቶ ብድሕሪ ሸጊራቶ ወፀት ንሰብኣያ ፀዊዓ ድማ ናብቲ ናይ ኣምላኽ ሰብ ጎየየ ክምለስሲ ብጃኻ ሓደ ካብቶም ገላውን ሓንቲ ኣድግን ስደደለ ይበለቶ ንሱ ከዓ ስርቂ ወርሒ ኣይኮነ ሰንበት እውን ኣይኮነ ስለምንታይ ደኣሎሚ ናብኡ እትኸዲ በላ ንሳ ድማ ድሓን በለት ሽዑ ነታ ኣድጊ ጽዒና ነቲ ግሊኣ ኪድ ምራሕ ኣነ እንተዘይበልኩኻ ኣብ መንገዲ ጠጠው ኣይተብለኒ በለቶ ተበጊሳ ድማ ኣብ ከረን ቀርሜሎስ ናብቲ ናይ ኣምላኽ ሰብ ከደት ኮነ ከዓ እቲ ናይ ኣምላኽ ሰብ ኣብ ማዕድዩ ምስ ረኣያ ንግሊያኡ ጋሓዚ ትሽነማዊት ኣብኡ ነሃ በጃኻ ሕጂ ጎይኻ ተቐበላ እሞ ድሓንዶ ኢኺ ሰብኣይ ክኸ ድሓንዶ ኣሎ እቲ ወድኸ ድሓንዶ ኣሎ በላ በሎ እሳ ድማ ድሓን በለት ናብቲ ከረን ናብቲ ናይ ኣምላኽ ሰብ ምስ መጸትካ በጋሩ ኣጽኒዓ ሓዘቶ ጋሓዚ ድማ ክደፍኣ ቀረበ እቲ ናይ ኣምላኽ ሰብ ግና ነፍሳ ተመረረት እያ እሞ ሕደጋ ደኣ እግዚኣብሔር ግዳ ሓቢኡለይ እዩ ኣይገለጸለይን ድማ በሎ ንሳ ከዓ ወዲ ሃበኒ ኢለ ዶ ካብ ጎይታይ ለሚነ ነይርአ ኣይትጠብረኒ ዶ ኢለካ ኣይነበርኩን በለት
شو نجحزي حقوقها تعتق أم بتري أبيد كحيس كاكيد جلس أنت رخبك كمعلك أيتبلو كمعلك أنت بالكون أيتملسلو نزاب تري دم أبجت تقولع أم برابلو أدى تقولع كي حد كاك زي أبير هي أو إيو نفس خون هي أو يا بلد تنسيو دم الدحري أخده كحازق قديمهم حليفون تابتري أبجت تقولع أم برا إن خدها أي نبرون مسمعون أي نبرون شعوك قابلوا تملسو تقولع أي تنسأن إلو نجرو الساء نبتا بيت مساعته دم أنه تقولع مويتو أبعراتو تقاديمو تصنحو نبتا بيت آتيو خا دحري كلتيهم نتمعت شجرة أبجز أبير كألمنا ديو دم أبلعل تقولع بت بلا أف كأب أفو عينو دم بعينو يدون أب يدو جبره ما بالعليو تزرقح سجاء تقولع خا موقه ملسو دم أبتا بيت حنسا نبز حنسا نبتا أبيلو تزاوره كم بحدش ديو خا بالعليو بت بلا تقولع دم شو أتسع أنت شو بلا ما تقولع أنتو أحبله شو إلسا نجحزي تصوعو نتاشنا ماويت تصوع يا بلو تصوعها نبقو مساعتوت دما ودخو سدي بلا أتي خان أب أقرو وديقا نمدرب فقم إلى سجلت ودحيزا دما وطت زقتل مقبي وطر سلاسان شمونتن إلسا خان بجلقال تملسة أبتهاجر دما تميت نبره وتم دك نبيات كعب كرميو تقميت نبرو نتجلي أو دما نتعبي قرع سختيت كان نزم دك نبيات صبحي أفلح لهم بلو حدك حملك حملنا مرر وطئ وين مرر دما رخبة كاوخا حملي مرر حملو كدانو مليو أتوه سلزي فلتو دما نبتقرع أرددو من تكبل دما نتم سبات كرحلم كونها كابت صبحي كبل أخلو تاني أملاق سب أبز قرع متعلو إلهم تشرحو كبل عوخا آي كالون شعون نسو حرج أمصو بلا أب قرع آتيو دما من تقبل عنتم هزبي قد حلهم بلا دحرتي أب تقرع قلقو فوق النقر أين بران قطري 4 كلتن كبعل شالشا دما سبعي متسع نتني أملاق سب كأناي بقرات انجراع أسرع قوقو سقمن تبس سوي سرناين أب لغتا غيرو أمتصالو نسو دما كبل عوص نزم هزبي حبهم بلا اتاقل قاليو خاء زدعا كمي غيره نمي اتساب كأربا اللهم إيا بلا نسو قنا أكزي أبيهر كبل عيوم كترفو دما أيوم إيوم مو نهزبي دعا حبهم يبلعوه بلا شعو أبكرمي أقرب اللهم كم تقال أكزي أبيهر دما بلي عمسي أترفو كلاي مصحف نجست معراف حمشته نئمان كم زحوي قطري حده نئمان دما ننقص سوريا حلقة سراويتو أجزابير نسوريا بو ديل هيبوم نبرمو أبكرمي قويتاو عبين كبرون سب نبره السبعي كأبرتو عجقنا نبره قنا خلم تصام نبره سراويان دما حدقا خود قوة يوم نبرو كان مدر إسرائيل كان اشتقوال ماريخهم وصدو نسا دما أبكرمي سبيتين إمان تقلقل نبرت نمي بيتا خا قويتايسي أبكرمي أب سماريا زلو نبي انتزهلو شعو كابلم محويون يرو بلد نئمان كا أتيون قويتاو تا كان مدر إسرائيل زمت اتقوال كمزن إلى تزاريبا إلو نقرو تنقو سوريا دما بارسكيد أنا كأنا نقو إسرائيل دبدا بكسدو اللي إيبالي شعو نسو عسرتو تلن تبرورن شدشت الشح سيك الوركن عسرتو لو تخداونتن مسو حيزو خده نتادب داب دمان نقص إسرائيل أبصحلو نسا كم زتبل حجقا زادب داب بيزي آمس متساتكا نون إمان قلياي كاب لم تختحوية إلي نابخا سديديو اللخو كون دما تنقص إسرائيل نتادب داب بمسان بابا كداون توق أديدو نزسب أي إزي كاب لم تختحوية إلو السدد اللي زغطلن زحوون سأندو أملاخ إيه نسو مخنيات تراي إدالين كامزلو بجاهم فلطون رأيين بلا وطرشم منته كنا دما إلسا اتني أملاق سب اتنقص إسرائيل كداون تكام زقادة مسمعنا بتنقص لإخو سلامنتاي كإخا خداون تخات زقادتك أب إسرائيل النبي كامزلو كفلتسي نابا يمتسابلو نمان كأب بفراسون بسرق الله تاتنمتيو أب أفدق بيت إلسا دوبله إلسا كأ نابول لوغ سديدو نبير دانوس كيد أمشو 9 حتصب تسقى خادمات عيو من لسكا كتصروني خابلو
نمان جنا كوري كدمو إنه أنس برقص وطيو باسم እግዚአብሔር አምላኹ ተማህልሉ ነትለም ጽዘሎ ስፍራ ቢዱ ደሃሲስ ዝሑየኒ መሲሉን ነይረ ካብ ኩሉ ማያት እስራኤልሲ እትሩባታት ደማስቆ አባናን ፍርጳንን ዶ ግዳ አይበልጽን አው ተሐጽበዶ አይምጸርኹን በለ ተናዲዱ ካገጹ መልሱ ኸደ ገላው ግና ቅርብ ኢለም አቦዬ እዚ ነብይ ጽኑዕ ነገር እንተዝዛረበካስ አይመገበርካየንዶ حسب مصر أنت بلك قدا كما إلهم تزاربوا شعور يدو كم زرباتني أملاخ سب عبيردان الشوعات الساعة حالة سقاوها كم سقا نشتق والعخوينو تملسو سأريون وطلع عسرت حمشته شعون السو مس بزلو تفراو تملسو نبتني أملاخ سب متى أو كرميو دو إلو دما نوح حجس بجكا أب إسرائيل أب زلا مدر أملاك كم زي الوفلتكو حجها أب الجخا كاب قلياخا قد صبرخا تقبل بلاي نسجنا تي أب كرمي أودو إلى زلو خياو قزي أبير إيو كيك أبلك كابله نسدما أبالو قد بالو نسجنا أبي شعن إمان إزي كاب زي كونسي نقلياخا خلت تسعنت بقليل مريت كتبو بجاها دحري دقيمسي قلياخا نقزي أبير إمبر نخالوت أمالك تزحر المسوأتي حردن أي قربن إيو بزنقر زقدا قزي أبير نقلياخا يسري اللي ويتاي أب بيت ريمون أب كسجد إلو مزعاتو نسو أب إيدي يغزغوز أنا أب بيت ريمون كسجد كله خدما بزنقر زدا قزي أبير نقلياخا يسري اللي بلي نسو دما بسلام كد بلو كابوخا أقل قرب مقاد خده وطري عسرة جحاز قليا إلسا ني أملاخ سبقنا نهو قيتاي نزي نئمان السورياوي زمتسو كاب إيدو كي وسد نحفو هياو قزي أبيهر إلي ددحريو قوية قلقابو كوسد إيه بلا شعو جحازي ددحري نئمان سعبه نئمان كا ددحريو قوية مسرعيو كقبالو كاب سرق الله زليل ورد أمو دحان دو بلا نسودما دحان قويتاي كدا نوكلت من إساي كاب دك إيه نبيات كاب كرن إفرام حج متسيومن أمو بجاها ناتاتهم حادة تالنت برورن كلتا لو تقداونتن حبهم إلو ليخن إيو بلا نئمان كا إراكل تقتلن توسد بلا قدد ما بلو كلتا تلنت برور أب كلتا كارت أسيرو كلتا لو تخداونتون جيرو نخلتا قلاو حبو نساتم دما كلمي استسكمو أبتا كربا مسبت صحيحة كاب إيدون وسيدو أبيت أرنبو نتم سبات دما سردم كدون نسخة أتيو أب كلمي قويتا أودو بلا إلسا دما كحزي كابي متسيخا بلو نسخة قيليخا أب زخد كوي بلين بلا نسخة دما أتساب أي كاب سرقلاو تمليسو كبلا كخلو لبايدو مسخة أي كدن برور كتوسد كداونتن أتخلت زيتن وينن أباقعن أحان تبعتيون أنستيون باروتكا كتوسد سي جزي أديو بارسي تلمتسين إمان نزل علم أباخان أبزر أخان يلقبلو شو لمتسام كوينو كم برد سعاديو كاب كرميو واتسه كلاي مصحف نغست معراف 6 زطحاله مسار بتأمر تصبلل كم زبله قطري 1 اتم دق نبيات دمان يلسا انه زاب قرميخا ابا ان برزلنا بوتا صيباتنا يا بجخا كسعير دانس نخد نفس وكف كابو حد سروه امصينا خا ابو ننبر الله سفران انا نسرح بلو نسدما كيدو بله حدا خباتاتهم كا بجخان سخاون فتخامس قلاو خاكيت بله نسدما حراي انا اخيد بله مساتاتهم كا كده ابيردانس مسبمص دما سروه قرصو كونخا حدا خباتاتهم سروه قرص كله اتحطين نصيلون اب ماي ودقه شعو اي غويتاي نسدما نايلمانو ايلو صرح اتني املاخ سب كا ابي ودي قبله تابوتا دما رايو شعنسو انجت قريصو ناب دربيو اتحطين كا صبلل بله شعو دما وصدو بلو إدو زرقحو خاء وصدو سراوي السوريا تسعرو قطري الشمانته نقول سوريا دمامس إسرائيل تواقعي مستنقلو خاء أبوتا اكلن كسفر إيه إلو تمخره اتني أملاق سبكا نقول إسرائيل أبزابوتا زيا سراويان يوردو اللو مو بقى كي تحلف تتنقق إلو لأخلو اتنقول إسرائيل دمان أبتا اتني أملاق سب زنقرون زمعادون بوتا يسدد نبره أب أخا حنسا كل تسع ترايزي كونه نروسو تتنقاقه
ልብ ንጉስ ሶርያ ድማ በዚ ነገር ዝተሸበረ ነቶም ገላው ጸዊዑ ከዓ ካባናስ እቲ ምስ ንጉስ እስራኤል ዝሓሳቡ መን ምዃኑ ዶ ኣይትነግሩንን ኢኹም በሎም ሓደ ካብቶም ገላው ከዓ ጎይታይ ንጉስ ከምኡ ኣይኮነን ግናኸ ኤልሳ እቲ ኣብ እስራኤል ዘሎ ነቢ እቲ ኣብታ እትልቅሰላ ሕልፍኝ እተዛረብካዮ ዘረባ ንጉስ እስራኤል ይነግሮ እዩ በለ ንሱ ድማ ልኢኸ ከምጾስ ንሱ ኣበይ ከም ዘሎ ኪዱ ረአዩ በለ እንሆ ኣብ ዶታን ኣሎ ኢሎም ከዓ ነገርዎ ሽዑ ኣፍራስን ሰረገላታትን ብዙሕ ሰራዊትን ገይሩ ናብ ኣሰደዶ በለይቲ መጽኦም ድማ ነታ ከተማ ከበብዋ እቲ ግልያ ናይ ኣምላኽ ሰብን አንጊተንሲኡ ምስ ወፀኻ እንሆ ሰራዊት ምስ ኣፍራስን ሰረገላታትን ነታ ከተማ ከቢብዋ ነበረ እቲ ግልያኡ ድማ ኣየ ጎይታይ እንታይ ክንገብር ኢና በሎም ንሱ ከዓ ካብቶም ምሳታቶም ዘለውስ ምሳና ዘለዉ ይበዝሑ እዮም እሞ ኣይትፍራህ በለ ኤልሳ ድማ ወእግዚአብሔር እልምነካ ኣለኹ ክርእስ ዓይንቲ ክፈት ኢሉ ጸለየ እግዚአብሔር ከዓ ዓይንቲ ትመንእሰይ ከፈተ እሞ ረአየ ኖ ድማ ኣብ ዙርያ ኤልሳ እቲ ከረን ናይ ሓዊ ኣፍራስን ሰረገላታትን መሊእዎ ነበረ ናብኡ ምስ ወረዱ ከዓ ኤልሳ እልምነካ ኣለኹ ነዚ ህዝቢ እዚ ብዕረት ውቕዓዮ ኢሉ ናብ እግዚአብሔር ጸለየ ከምቲ ቃል ኤልሳ ድማ ብዕረት ወቕዖም ሽዑ ኤልሳ እታ መገዳስ እዚ ኣይኮነትን እታ ከተማ ከዓ እዚ ኣይኮነትን ናብቲ እትደልይዎ ሰብኣይ ክወስደኩምሲ ደድሕረ ይስዓቡ በሎም ናብ ሰማርያ ድማ ወሰዶም ኮነ ከዓ ኣብ ሰማርያ ምስ ኣተዉ ኤልሳ ወእግዚአብሔር ክርእዩስ ዓይንቲ እዚኣቶም ክፈት በለ እግዚአብሔር ድማ ዓይንቶም ከፈተሎም እሞ ረአዩ እንሆ ድማ ማእከል ሰማርያ ነበሩ እቲ ንጉስ እስራኤል ምስ ረአዮም ከዓ ንኤልሳ ከቐትሎም ዶ ኣቦየ ከቐትሎም ዶ በሎ ንሱ ድማ ኣይትቕተሎም ነቲ ብሴፍካን ብቐስትኻን ዝማርካዮ ኸ ንስኻ ትቐትሎ ዶ በሊዖምን ሰትዮምን ናብ ጎይቶኦም ክምለሱስ ኣብ ቅድሚኦም ግዳን ጌራን ማይን ኣቕርበሎም በለ ዓብይ ምሳሕ ከዓ ገበረሎም ምስ በልዑን ምስ ሰተዩን ድማ ኣሰናበቶም ናብ ጎይቶኦም ከዓ ከዱ ድሕርቲ ከዓ እቶም ሓደጋ ዝወድቁ ጭፍራ ሶርያ ናብ ምድሪ እስራኤል ኣይተመልሱን ጥሜት ኣብ ዝተኸበት ሰማርያ ቁጥሪ 24 ድሕርቲ ድማ ኮነ ቢንሃዲድ ንጉስ ሶርያ ብዘሎ ሰራዊቱ ኣኽቲቱ ደየበ ንሰማርያ ከዓ ከበባ ኣብ ሰማርያ ድማ ብርቱዕ ጥሜት ኮነ እንሆ ድማ ርእሲ ኣድጊ ብ80 ሲቃል ብሩር ስልዖ ሓርኢ ርግቢ ከዓ ብ5 ሲቃል ብሩር ክሳዕ ዝሽየጥ ኣጽበቡላ ኮነ ድማ እቲ ንጉስ እስራኤል ኣብ ልዕሊ መካበብያ ክመላለስ ከሎ ሓንቲ ሰበይቲ ጎይታይ ንጉስ ኣድሕነኒ ኢላ ጨራሕትሉ ንሱ ከዓ እግዚአብሔር ዘይረዳእክስ ካብ ምንታይ ክረዳእኪ ካብ ዓውድዶ ወይ ካብ መጽሞቕ ወይኒ በለ እቲ ንጉስ ድማ እንታይ ኮንኪ ይኽበላ ንሳኻ እዛ ሰበይቲ እዚኣ ወድኺ ሃቢ ሎሚ ክንበልዖ ንወደይ ድማ ጽባሕ ክንበልዖ በለትኒ ሽዑ ነቲ ወደይ ኣብሲልና በልዓናዮ ንጽባሒቱ ከዓ ወድኺ ሃቢ ክንበልዖ በልክዋ ንሳ ግና ነቲ ወዲ ሃቢኣቶ በለት ኮነ ድማ እቲ ንጉስ ዘረባ እታ ሰበይቲ ምስ ሰምዐ ክዳውንቱ ቀደደ ኣብ ልዕሊ እቲ መካበብያ ክመላለስ ከሎ ከዓ እንሆ ብውሽጢ ኣብ ልዕሊ ስጋኡ ማቅ ከም ዘለዎ እቲ ህዝቢ ረአየ ንሱ ድማ ርእሲ ኤልሳ ወዲ ሻፋጥ ሎሚ ኣብ ልዕሊኡ እንተ ቆይማስ ኣምላኽ ከምዚ ይግበረኒ ከምዚውን ይወስኸኒ በለ ኤልሳ ግና ኣብ ቤቱ ተቐሚጡ ነበረ እቶም ዓበይቲ እውን ምስኡ ተቐሚጦም ነበሩ እቲ ንጉስ ከዓ ቅድሚኡ ሓደ ሰብ ለኣኸ እቲ ልኡኽ ግና ናብኡ ከይመጽእ ከሎ ንሱ ነቶም ዓበይቲ ወዲ ዛቕታል ነፍስስ ርእሰይ ክቖርጽ ከምዚ ለኣኸ ዶ ትርእዩ ኣለኹም እቲ ልኡኽ ክመጽእ ከሎ ርኢኹም ነቲ ማዕጾ ሸጉርዎ እሞ ብማዕጾ ድፍእዎ ድሕሪኡ ኸ ደሃይ እግሪ ጎይታኡ ዶ ኣይስማዓን በሎም ገና ምሳታቶም ክዛረብ ከሎ እንሆ ድማ እቲ ልኡኽ ናብኡ ወሪዱ እንሆ እዚ እከይ ካብ እግዚአብሔር መጸ ደጊምከ ንእግዚአብሔር እንታይ ክጽበዮ እየ በለ ካልኣይ መጽሓፍ ነገሥት ምዕራፍ 7 ቁጽሪ 1 ኤልሳ ድማ ቃል እግዚአብሔር ስምዑ በለ እግዚአብሔር ከምዚ ይብል ኣሎ ጽባሕ ከምዛ ጊዜ እዚኣ ኣብ ደገ ሰማርያ ሓደ መስፈር ድኹም ሓርጭ ብሲቃል 2 መስፈር ስገም ከዓ ብሲቃል ክሽመት እዩ እቲ ንጉስ ኣብ ኢዱ ዝጉዝጎዞ ዝነበረ ሓልቃ ድማ ነቲ ናይ ኣምላኽ ሰብ እንሆ እግዚአብሔር ኣብ ሰማይ መሳኹት እንተዝገብርሲ እዚ ነገር እዚ ይኸውን ዶ ኢሉ መለሰሉ ንስኻ ብዕንትኻ ክትርእዮ ኢኻ ግናኸ ካብኡ ኣይክትበልዕን ኢኻ በለ ሰራዊት ሶርያ ከም ዝሃደሙ ቁጥሪ 3
أب أفدق تختم دم 4 سب لم تنبرو نحد حدهم كأسلم انتاي إناك سعن موت أبزكوف النبل ناب كتمان اتون تبلنا أب كتمات ميت اللومو أب أخل موت إنا أبزي انت تأمتناون كن موت إنا حجك عن نخد ناب سفر سراويان نسدد بهوت انت حدقنا بهوت ننبر انت قتلنا خان موت تبهالو تلقلق مسكونة دما ناب سفر سراويان خدو تنسو أوسن سفر سراويان مسبت حقا نو أبو سب أين برن أملاخ دما بت سفر سراويان دهاي سرقلاتاتن دهاي أفراسن دهاي بزح سراويتن أسمعوا من برمو نحد حدهم إنه نقوس إسرائيل نجستات حيتاويان نجستات قبطاويان تخاريو أبانا متسيوم إيو تبهالو تلقلق مسكونة دما تنسيهم هدمو دون كاونتم أفراسومن أدقومن سفرهم كمزلو حديقومو نفسهم كدحنو هدمو اتم لم تصامات اتياتهم ناوسن اتي سفر مسبصحو خا ناب حد دنكان اتيم بلعن ستين كابو دما برورن ورقن كداونتن وسدو كيدم كحبؤو تملسهم دما ناب كال دنكان اتو ابو خا وسدو كيدم ون حبؤو شعون حد حدهم اذن حنا نغبرو زلنا قنو ايكونن اذا معلت زيا نسا معلت بسرات ايا نحنا كاسقيلنا اللونا نغوك ساع زبره انت تصنحنا دما بدل كوننا يو حجه قال نخيد امو ابيت نغوس اتينا نغرب تبهالو مصيوم دما نزبعኛ دغ تا ختما صويعم ناب سفر سراويان كيدنا نيرنا نوخا ابو سرات افراسن سرات ادغون دنكاونتون كمزلو انبر سبكونه دمص سبكونه يلبون يلم نغرو تم زبعنياتات كا صويعم اوشت بيت نغوس نغرو اتنغوس بلايت تنسيو دما نغلاو تم سراويان زغبورنا امك نغركم احنا طميات كم زخنا فليطم اللهمو كاب كتما مسوصو بهوتم نحزم ناب كتما خانا اتو إلهم كاب سفر وصيم امرر تحبيهم الله بلم حدا كاب غلاو دما كابتم اب كتما تريفهم زلو افراس بجخ حمشته يوسدو انه كم بزلو بزحي تريفو زلو اسرائيل ايم نو كم بزلو بزحتي التودي اسرائيل ايم مو كسلو ينسددهم الى ملسه شعوك لتسرقلا مس افراس وسدو اتنغوس دما كيدو امو رايو يلو ددحري سراويان سددم كسع يردانس دما ددحري انكدو نوها كل مقدي اتم سراويان بمهوا خمز دربيو كداونتن احن مليو نبره اتم الاخات دما تمليسم لنغوس نغرو شعوت حزبي وصيو نتسفر سراويان غففو كم تقال እግዚአብሔር دما كونه حدا مسفر دخم حارج بسقال كلتا مسفر سغم كا بسقال تشمته قطري 17 اتنغوس دما نتي اب يدوز غزغزو زنبر حلقه نتي دغ كحلو اقمو غناخ كمت اتني املاخ سب نغوس نابو مسورد تزارو قال توم حزبي ابتي دغ رغصو موتخا كمت اتني املاخ سب نغوس صباح كمزا غزي زيا اب دغ سماريا كلتا مسفر سغم بسقال حدا مسفر دخم حارج دما بسقال كشمت يلو تزارو خا اكونه اتحلق ادما نتني املاخ سب نو كا እግዚአብሔር اب سماي مسكوت انت خفته اكو كمز ነገር ዝዝበለዶ ይኸውን ኢሉ መልሱ ነበረ ንሱን نو بعينتخا كتريخا كابغنا ايتبلعن ኢሉ ነበረ كمو دما كونو ቶም ህዝብ ኣብቲ ደገረ ገጾ ሞተ ከአ كلاي مصحف نغست معراف 8 اتا بعلت شنيم سبيت كمز تملست قطري 1 إلسا دما نتا ودازتن سألا سبيت እግዚአብሔር نابزا هاجر درو كوا جمير زلو 7 عمت تميت كمتص صوعي ايمو نسخن بيت كنا بتسدد وتسددوا إلو تزاربا تسبيت خاتن سي كم زربا اتني املاخ سب جبرت نسان بيتان دما كيدم امدر فلسطيماويان بسدت 7 عمت تقمطوا كونه اب موداتاتن 7 عمت تاسبيت كمدر فلسطيماويان تملست بناي بيتان بناي جراتان كترع دما نام نغوس كدت اتنغوس كانغا حزي جليا اتني املاخ سب بجخاتي إلسا زغبرو كل عبي نغرني إلو يزاربو نبره كونه دما موت كمزتن سئ نسون نغوس كنغرو خلو نوخا تا ودازتن سألا سبيتي بناي بيتان بناي جراتان اب نغوس طرعت شوق حزي غويتاي نغوس اذا سبيتي زي ايا اتن إلسا تزدن سو ودا ون ازي يبله اتنغوس دما نتا سبيتي حدتا نسخ انغرتو تنغوس دما حدا سلوب حبامو زنبرا زبل كلن نتا مدر كاب اتحاد جامعه تجميرو كسا حج اتوت اتجراتن امل سلا بلو
ሓዛኤል ንቢንሃዲድ ከም ዝቐተሎ። ቁጽሪ 7 ኤልሳዕ ድማ ናብ ደማስቆ መጸ። ቢንሃዲድ ንጉሥ ሶርያ ካሓሚሙ ነበረ። እቲ ናይ ኣምላኽ ሰብ ናብዚ መጺኡ ኣሎ ኢሎም ነገርዎ። ሽዑ እቲ ንጉሥ ንሓዛኤል በሎ ገጸ በረኸት ኣብ ኢድ ሒዝካ ነቲ ናይ ኣምላኽ ሰብ ክትቀባበሎ ኪድ እሞ ካብዚ ሕማም እዚ ደኾን ክሓዊ እየ ኢልካ ብኡ ጌርካ ንእግዚኣብሔር ሕተቶ በሎ። ሓዛኤል ድማ ክቀባበሎ ኸደ። ኣብ ኢዱ ኸዓ ገጸ በረኸት ናይ ደማስቆ ብብሉጽ ዘበለ 4 ጽዕነት ግመል ዝኣክል ሒዙ መጸ። ኣብ ቅድሚኡ ደው ኢሉ ድማ ወድኻ ቢንሃዲድ ንጉሥ ሶርያ ካብዚ ሕማም እዚ ዶ ክሓዊ እየ ኢሉ ናባኻ ልኢኹን በለ። ኤልሳዕ በሎ ኪድ እሞ ምሕዋይሲ ክትሓዊ ኢኻ በሎ፣ ግናኸ ብርግጽ ከም ዝመውት እግዚኣብሔር ኣርኢኒ እዩ። እቲ ናይ ኣምላኽ ሰብ ድማ ክሳዕ ዝሓንኽ ተኪሩ ጠሞቶ በኸየ ኸዓ ሓዛኤል ከዓ ጐይታየ ስለምንታይ እዩ ዝበኪ ዘሎ በለ። ንሱ ድማ እቲ ንደቂ እስራኤል እትገብሮም ክፉእ ስለ ዝፈለጥኩ ዕርታቶም ብሓዊ ክትትኩስ ነጓብዞም ከዓ ብሴፍ ክትቀትል ንህፃናቶም ድማ ተጭፍለቕ ንጥንሳቶም እውን ኣኽብደን ክትቀድድ ኢኻ በሎ። ሓዛኤል ከዓ እዚ ዓብዪ ነገር እዚ ዝገብርሲ ኣነ ባርያኻ ሓደ ኸልቢ እንታይ እየ በለ። ኤልሳዕ ድማ ንስኻ ንጉሥ ሶርያ ከም እትኸውን እግዚኣብሔር ኣርኢኒ እዩ በለ። ካብ ኤልሳዕ ከዓ ከደ ናብ ጐይታኡ ድማ መጸ። ንሱኻ ኤልሳዕ እንታይ ኢሉካ በሎ። ንሱ ድማ ብርግጽ ክትሓዊ ኢኻ በለኒ። ኮነ ከዓ ንጽባሒቱ ማቕ ወሲዱ ኣብ ማይ ኣሊኹ ኣብ ገጹ ገበረሉ ሞተ ኸዓ ኣብ ክንድኡ ድማ ሓዛኤል ነገሰ። ዮራም ንጉሥ ይሁዳ ቁጽሪ 16 ንዮራም ንጉሥ እስራኤል ወዲ ኣክዓብ ኣብ 50 ዓመቱ ድማ የሳፋጥ ንጉሥ ይሁዳ ነጊሱ ኸሎ ዮራም ወዲ የሳፋጥ ንጉሥ ይሁዳ ነገሰ። ንሱ ክነግስ ከሎ ወዲ 32 ዓመት ነበረ። ኣብ የሩሳሌም ከዓ 8 ዓመት ገዝአ። ግና ኸጓል ኣክዓብ ሰበይቲ ነበረት እሞ ከምቲ ቤት ኣክዓብ ዝገበረቶ ብመንገዲ ነገሥታት እስራኤል ከደ። ኣብ ቅድሚ እግዚኣብሔር ድማ ክፉእ ዘበለ ገበረ። እግዚኣብሔር ግና ከምቲ ንኡ ንደቁን ንሓዋሩ መብራህቲ ክህቦም ዘተስፎ ስለ ዳዊት ባርያው ኢሉ ንይሁዳ ከጥፎ ኣይፈተወን። ቁጽሪ 20 ብዘመኑ ኤዶም ካብ ትሕቲ ኢድ ይሁዳ ዓለወ። ኣብ ልዕሊኦም ድማ ንጉሥ ኣንገሱ። ሽዑ የራም ኩሉ ሰረገላታቱ ኸዓ ምስኡ ናብ ጽዒር ሓለፈ። ብለይቲ ተንሲኡ ድማ ነቶም ከቢቦሞ ዝነበሩ ኤዶማውያንን ነቶም ሓላቑ ሰረገላታትን ሰዓሮም። እቲ ህዝቢ ኸዓ ነናብ ድንኳኑ ሃደመ። ኤዶም ከዓ ክሳዕ ሎሚ ካብ ትሕቲ ኢድ ይሁዳ ዓለወ። ልብናውን በቲ ጊዜቲ ዓለወት። ቁጽሪ 23 እቲ ዝተረፈ ናይ ዮራም ነገርን እቲ ኩሉ ዝገበሮን ንሱ ኣብ መጽሓፍ ዛንታ ዘመን ነገሥታት ይሁዳ ዶ ተጻሒፍዋ የሎን? ዮራም ድማ ምስ ኣቦታቱ ደቀሰ። ምስ ኣቦታቱ ኸዓ ኣብ ከተማ ዳዊት ተቐብረ። ኣብ ክንድኡ ድማ ወዱ ኣሓዝያ ነገሰ። ኣሓዝያ ንጉሥ ይሁዳ ቁጽሪ 25 ንዮራም ንጉሥ እስራኤል ወዲ ኣክዓብ ኣብ መበል 12 ዓመቱ ኣሓዝያ ወዲ ዮራም ንጉሥ ይሁዳ ነገሰ። ኣሓዝያ ክነግስ ከሎ ወዲ 22 ዓመት ነበረ። ኣብ የሩሳሌም ከዓ 1 ዓመት ገዝአ። ስማ ዲኡ ድማ ዓታልያ እዩ። ንሳ ጓል ዓምሪ ንጉሥ እስራኤል እያ። ንሱ ምስ ቤተ ኣክዓብ ሕሙነት ነበሮ እሞ ብመገዲ ቤተ ኣክዓብ ከደ። ካብ ቤተ ኣክዓብ ከዓ ኣብ ቅድሚ እግዚኣብሔር ክፉእ ገበረ። ምስ ዮራም ወዲ ኣክዓብ ኮይኑ ድማ ንሓዛኤል ንጉሥ ሶርያ ኣብ ራሞት ጊልዓድ ክዋግኦ ከደ። እቶም ሰራውያን ግና ንዮራም ወግእዎ። ንጉሥ ዮራም ከዓ እቲ ምስ ሓዛኤል ንጉሥ ሶርያ ክዋጋእ ከሎ ሰራውያን ኣብ ራማ ዝወግእዎ ቁስሊ ኣብ ይዝርኤል ክፍወስ ተመልሰ። ኣሓዝያ ንጉሥ ይሁዳ ወዲ ዮራም ድማ ንዮራም ወዲ ኣክዓብ ንሱ ሓሚሙ ነበረ እሞ ክርእዮ ናብ ይዝርኤል ወረደ። ካልኣይ መጽሓፍ ነገሥት ምዕራፍ 9 ይሁ ኣብ እስራኤል ክነግስ ከም ዝተቐብአ ቁጽሪ 1 ነቢ ኤልሳዕ ድማ ንሓደ ካብቶም ደቂ ነቢያት ጸዊዑ በሎ ሕቖኻ ተዓጠቕ እሞ እዚ ናይ ዘይቲ ቀርኒ ኣብ ኢድካ ሒዝካ ናብ ራሞት ጊልዓድ ኪድ። ኣብኣ ምስ መጻኻ ኸዓ ንይሁ ወዲ የሳፋጥ ወዲ ነምሺ ኣብኡ ድለዮ። ኣቲኻ ድማ ካብ ማእከል ኣሕዋቱ ኣተንሲኻ ንኡ ናብ ውሽጢ ሕልፍኛ ኣእትዎ። ሽዑ ነቲ ቀርኒ ዘይትወሰድ ኣብ ልዕሊ ርእሱ ኣፍሲስካ ከዓ እግዚኣብሔር ከምዚ ይብል ኣሎ ኣብ እስራኤል ክትነግስ ቀቢእካ እየ ድማ በሎ። ሽዑ ማዕጾ ከፊትካ ህደም ኣይትደንጊ። እቲ መንእሰይ ግልያድ ነቢ ከዓ ናብ ራሞት ጊልዓድ ከደ። ምስ ኣተወ ድማ እንሆ እቶም ሓላቑ እቲ ሰራዊት ኮፍ ኢሎም ነበሩ። ንሱ ከዓ እቲ ሓልቃ ምሳኻ
ጉዳይ አሎኒ በለ ይሁድማ ካብ ኩልናስ ምስመን እዩ በለ ንሱኻ ተሓልቃ ምሰኻ በለ ተንሲኡ ድማ ናብ ቤት ኣተወ ዘይቲ ኣብ ርእሱ ኣፍሲሱ ኸዓ እግዚኣብሔር ኣምላኽ እስራኤል ከምዚ ይብል ኣሎ ኣብ ህዝቢ እግዚኣብሔር ኣብ እስራኤል ክትነግስ ቀቢእካ ኣለኹ ኣነ ኸዓ ደም ባሮተይ ነቢያትን ደም ኩሎም ባሮት እግዚኣብሔርን ካብ ኢድ ኢዛቤል ሕነ ክፈድስ ንቤት ጐይታኻ ኣክዓብ ከተጽንታ ኢኻ ብዘላ ቤት ኣክዓብ ክትበርስ እያ ኣብ እስራኤል ድማ እሱር ኮነ ዘይእሱር ኣብ መንደቕ ተጸጊዑ ዝሸይን ዘበለ ካብ ኣክዓብ ከጽንት እየ ንቤት ኣክዓብ ከዓ ከም ቤት የሮብዓም ወዲ ናባጥን ከም ቤት ባዕሳ ወዲ ኣሕያን ክገብራ እየ ንኢዛቤል ድማ ኣብ ቃድራ ኢዝራኤል ኣኽላባት ክበልዕዋ እዮም ዝቐብረኻ የልቦን በለ ማዕጾ ኸፊቱ ድማ ሃደመ ቁጽሪ 11 የሁ ናብቶም ገላው ጐይታኡ ምስ መጸ ኸዓ ድሓን ድዩ ዝዕቡድ እዚ እንታይ ደልዩ እዩ መጺካ ዝነበረ በልዎ ንሱ ድማ ነዚ ሰብኣይ እዝን ነቲ ዘረብኦ ንስኻትኩም ትፈልጥዎ ኢኹም በሎም ንሳቶም ግና ሓሶት እዩ ንስኻ ግዳ ንገረና በልዎ ንስኻ በለ ከምዝን ተዛረበኒ እግዚኣብሔር ከምዚ ይብል ኣሎ ኣብ እስራኤል ክትነግስ ቀቢእካ ኣለኹ በለኒ ሽዑ ተቐላጢፎም ነፍሲ ወከፍ ክዳኖም ወሲዶም ኣብ ትሕቲ መደያይቦ አንጸፉ መለኸት ነፊሖም ድማ የሁ ነገሰ በሉ ቅትለት ዮራም ንጉስ እስራኤል ቁጽሪ 14 የሁ ወዲ የሳፋጥ ወዲ ነምሺ ኸዓ ንዮራም ተመሓሓለሉ ብምኽንያት ሓዛኤል ንጉስ ሶርያ ድማ ዮራም ንሱን ብዘሎ እስራኤልን ኣብ ራሞት ጊልዓድ ኮይኖም ይሕልው ነበሩ ንጉስ ዮራም ግና እቲ ምስ ሓዛኤል ንጉስ ሶርያ ክዋጋእ ከሎ ሰራውያን ዝወግእዎ ቁስሊ ኣብ ኢዝራኤል ክፍወስ ተመሊሱ ነበረ የሁ ፍቓድኩም እንተኾይኑስ ከይዱ ኣብ ኢዝራኤል ከይነግር ካብዛ ከተማ ሓደ እኳ ሃዲሙ ኣይውፃእ በለ ዮራም ኣብኡ ደቂሱ ነበረ እሞ የሁ ኣብ ሰረገላ ደይቡ ናብ ኢዝራኤል ከደ ኣሓዝያ ንጉስ ይሁዳ ድማ ንዮራም ክርኢ ወሪዱ ነበረ እቲ ኣብ ግምቢ ኢዝራኤል ደው ኢሉ ዝነበረ ዘብዕኛ ኸዓ ጭፍራ የሁ ክመጽእ ርኢዩ ኣነ ጭፍራ ርኢ ኣለኹ በለ ዮራም ድማ ሓደ ፈረሰኛ ውሰድ እሞ ድሓን ደኢኹም ኢሉ ክቀባበሎም ስደዶ በለ ሓደ ኸዓ ፈረስ ተወጢሑ ክቀባበሎ ኸይዱ ንጉስ ድሓን ደኢኹም ይብል ኣሎ በለ የሁ ኸዓ ናይ ድሓን እንታይ ገዲስካ ንድሕረይ ግዳ ሕለፍ በለ እቲ ዘብዕኛ ድማ ትልኡ ክሳዕ ናብኦም በፂሑ ግና ኸ ኣይተመልሰን ኢሉ ነገረ ሽዑ ካልኣይ ፈረሰኛ ሰደደ ንሱ ድማ ናብኦም መጺኡ ንጉስ ድሓን ደኢኹም ይብል ኣሎ በለ የሁ ኸዓ ናይ ድሓን እንታይ ገዲስካ ንድሕረይ ግዳ ሕለፍ በለ እቲ ዘብዕኛ ድማ ክሳዕ ናብኦም በፂሐ ግና ኸ ኣይተመልሰን ከም ዕቡድ ይኸይድ ኣሎ እሞ እቲ ኣካይዱኡስ ከም ኣካይዳ የሁ ወዲ ነምሺ እዩ ኢሉ ነገረ ቁጽሪ 21 ሽዑ ዮራም ጸዓኑ በለ ሰረገላ ድማ ጸዓኑሉ ዮራም ንጉስ እስራኤል ኣሓዝያን ንጉስ ይሁዳን ከዓ ነፍሲ ወከፍ ናብ ሰረገላኡ ደየበ ንየሁ ቀባበልዎ ድማ ወፁ ኣብ ግራት ናቦት ኢዝራኤላዊ ከዓ ረኸብዎ ኮነ ድማ ዮራም ንየሁ ምስ ረኣዮ የሁ ድሓን ዲኻ በለ ንስኻ እቲ ናይ ኣዲኻ ኢዛቤልን ምንዝርናን እቲ ብዙሕ ኣስማትን ክሳዕ ዘሎ እንታይ ድሓን እዩ በለ ዮራም ድማ ኢዱ መሊሱ ሃደመ ንሓዝያ ከዓ እታ ኣሓዝያ ጠቢሩና እዩ በሎ የሁ ግና ቀስቱ ብኢዱ ገቲሩን ዮራም ኣብ መንጎ መናክቡ ወግኦ እቲ ፍላጻ ድማ ብልቡ ወፀ ኣብቲ ሰረገላኡ ከዓ ተቖልዓፀ የሁ ንቤድቃር ሓለቓኡ ኣልዒልካ ክፍሊ ግራት ናቦት ኢዝራኤላዊ ደርብዮ እቲ ኣነን ንስኻን ተወጢሕና ደድሕሪ ኣቦኡ ኣክዓብ ክንስዕብ ከለና እቲ እግዚኣብሔር ኣብ ልዕሊኡ ከምዚ ዝበለ ነገር ዘንበረሉ ዘክር ነቲ ደም ናቦት ደም ደቁን ብርግጽ ትማል ርአዮ እየ ይብል እግዚኣብሔር ኣነውን ኣብዛ ግራት እዚኣ ክፈድየካ እየ ይብል እግዚኣብሔር ሕጂ ኸዓ ከምቲ ዘረባ እግዚኣብሔር ወሲድካስ ኣብታ ግራት ደርብዮ በሎ ቅትለት ኣሓዝያ ንጉስ ይሁዳ ቁጽሪ 27 ኣሓዝያ ንጉስ ይሁዳ ድማ እዚ ምስ ረኣየ ብመንገዲ ቤት ኣታኽልቲ ኣቢሉ ሃደመ የሁ ግና ደድሕሪኡ ስዒቡ ንኡ ናብ ሰረገላ ከሎ ውግእዎ በሎም ኣብ ጥቓ የብል ዓም ዘላ ዓቐበት ጉር ከዓ ውግእዎ ናብ ሚጊዶ ሃዲሙ ድማ ኣብኣ ሞተ እቶም ገላው ከዓ ኣብ ሰረገላ ገይሮም ናብ ኢየሩሳሌም ወሰድዎ ምሰቦታቱ ድማ ኣብ ከተማ ዳዊት ኣብ መቃብሩ ቀበርዎ ኣሓዝያ ከዓ ንዮራም ወዲ ኣክዓብ ኣብ መበል 11 ዓመቱ ኣብ ልዕሊ ይሁዳ ነገሰ ቅትለት ኤልዛቤል ቁጽሪ 30
ኢዛቤል ድማ ይሁና ብዝርኤል ከም ዝመጸ ምስ ሰምዐት ኣዒንታ ተዃሒላ ርእሳ ኸኣ ትሰሪሓ ብመስኮት ኮይና ትጥምት ነበረት። ይሁ ብደገ ምስ ኣተወ ድማ እታ ዘምሪ ቀታል ጐይታኡ ድሓን ዲኻ በለቶ። ንስኻ ገጹ ናብ መስኮት አንቃዕሪሩ ምሳይ መን ኣሎምን በለ። ሽዑ 2-3 ስሉባት ናብኡ ኣቢሎም ግልጽ በሉ። ንሱ ድማ ኣጽድፍዋ በለ። ኣጽደፍዋ እሞ ካብቲ ደማ ናብ መንደቕን ናብ ኣፍራስን ተነጽገ። ረጊጽዋ ኸኣ ሓለፈ። ምስ ኣተወ ድማ በሊዑን ሰትዩን በጀኹም ነዛ ርግምቲ እዚኣ ረኣይዋ ንሳ ጓል ንጉስ እያ እሞ ቀበርዋ በለ። ቀብርዋ ኸኣ ኸዱ። ግና ኸበጀካ ቀረንቀራን ኣእጋራን ገና ኣእዳዋን ገለ እኳ ኣይረኸቡላን። ተመሊሶም ድማ ነገርዎ። ንሱ ኸኣ እዚ እቲ በባርያኡ ኤልያስ ተስቢታዊ ንስጋ ኢዛቤል ኣብ ግራት ኢዝራኤል ኣኽላባት ክበልዕዎ እዮም። ሬሳ ኢዛቤል ድማ እዚኣስ ኢዛቤል እያ ዝብል ክሳዕ ዘይረከብ ኣብ ልዕሊ ግራት ኢዝራኤል ከም ድኩዒ ክኸውን እዩ ኢሉ እተዛረቡ ቃል እግዚኣብሔር እዩ በለ። ካልኣይ መጽሓፍ ነገሥት ምዕራፍ 10 ቅትለት ስድራ ኣክዓብ ቁጽሪ 1 ኣክዓብ ከኣ ኣብ ሰማርያ 70 ወዳት ነበርዎ። ይሁ ድማ ናብ ሰማርያ ናብ ሓላቑ ኢዝራኤል ናብቶም ዓበይትን ናብቶም ዓበይቲ ደቂ ኣክዓብን ከምዚ ዝብል ደብዳቤ ጽሒፉ ሰደደ። ሕጂ ኸኣ እዛ ደብዳቤ እዚኣ ምስ በጽሓትኩም ደቂ ጐይታኹም ምስኻትኩም ከለዉ ሰረገላታትን ኣፍራስን እቲ ዓርዲ ኸተማን ኣጽዋርን ድማ ምስኻትኩም ከሎስ ካብቶም ደቂ ጐይታኹም እቲ ዝጸበቐን ዝሐሸን ርኢኹም ኣብ ዝፋን ኣቦኡ ኣቐምጥዎ እሞ ስለ ቤት ጐይታኹም ተዋግኡ። ንሳቶም ግና እምብዛ ተሸበሩ እሞ ኖ 2 ነገሥታት እኳ ኣብ ቅድሚኡ ዘይቆሙስ ንሕና ግዳ ከመይ ጌርና ንቐውም በሉ። እቲ ኣዛዚ ቤትን እቲ ኣዛዚ እታ ኸተማን እቶም ዓበይትን እቶም ዓበይቲ ደቁን ናብ ይሁ ንሕና ክገላውኻ ኢና ዝበልካልና ዘበለ ኩሉ ንገብር ባህ ዘበለካ ደኣ ግበር እምበር ንሓደ እኳ ኣይነንግስን ኢና ኢሎም ለኣኹ። ቁጽሪ 6 ሽዑ ካልእ ሳዕ ንስኻትኩም ምሳይ እንተኾንኩም ቃለይ ድማ እንተሰሚዕኹምሲ ኣርኣስ እቶም ሰባት ደቂ ጐይታኹም ውሰዱ እሞ ጽባሕ ከምዛ ጊዜ እዚኣ ናብ ኢዝራኤል ናባይ ምፁ ኢሉ ደብዳቤ ጽሓፈሎም። እቶም ደቂ ንጉስ ድማ 70 ሰብ ምስቶም ዘዕበይዎም ዓበይቲ እታ ኸተማ እዮም ዝነበሩ። ኮነ ኸኣ እታ ደብዳቤ ምስ በጽሓቶም ነቶም ደቂ ንጉስ 70 ሰብ ሒዞም ሓረድዎም። ነቲ ኣርኣሶም ድማ ኣብ ከፈራት ገይሮም ናብ ኢዝራኤል ናብኡ ሰደድዎ። ልኡኽ መጺኡ ኸኣ ኣርኣስ እቶም ደቂ ንጉስ ኣምጺኦምዎ ኢሉ ነገሮ። ንሱ ድማ ክሳዕ ጽባሕ ኣብቲ ኣፍ ደገ ኣብ 2 ኩምራ ግበርዎ በለ። ኮነ ኸኣ ንጽባሒቱ ወፀ ደው ኢሉ ድማ ነቲ ኩሉ ህዝቢ ንስኻትኩም ጻድቃን ኢኹም ንሆን ጐይታይ እተመሓሓል ኩሉን ዝቐተልኮን ኣነ እየ። እዚኣቶም ኩሎም ከም መን ቀተሎም እምበኣርሲ ካብቲ እግዚኣብሔር ኣብ ልዕሊ ቤት ኣክዓብ ተዛረቦ ቃል እግዚኣብሔር ገለ እኳ ኣብ ምድሪ ከም ዘይወድቕ ፍለጡ። እቲ እግዚኣብሔር ነቲ ብባርያኡ ኤልያስ እተዛረቦ ገበሮ በለ። ይሁ ኸኣ ኣብ ኢዝራኤል ካብ ቤት ኣክዓብ ተሪፎም ንዝነበሩ ኩሎም ንብዘሎ ዓበይቱን ኣመንቱን ካህናቱን ድማ ሓደ እኳ ከይትረፈ ቀተሎም። ኣዝማድ ንጉስ ኣሓዝያ ከም ዝተቐትሉ ቁጽሪ 12 ድሕሪ ዚ ኸኣ ተንስኡ ከደ ናብ ሰማርያ ድማ መጸ። ኣብታ ኣብ መገዲ ዘላ ቤት ማእከቢ ጓሶት ምስ በጽሐ ይሁን ሕዋት ኣሓዝያ ንጉስ ይሁዳ ረኸቦም እሞ ንስኻትኩም እንመን ኢኹም በሎም። ንሳቶም ከኣ ንሕና ሕዋት ኣሓዝያ ኢና ደቂ ንጉስን ደቂ ንግስትን ሰላም ክንብል ድማ ንወርድ ኣለና በሉ። ንሱ ኸኣ ብህይወቶም ሓዝዎም በለ። ነቶም 42 ሰብ ከኣ ብህይወቶም ሒዞም ኣብቲ ኣብ ጥቓ ቤት መእከቢ ጓሶት ዘሎ ዒላ ሓረድዎም። ካባታቶም ሓደ ሰብ እኳ ኣይትረፈን። እቶም ዝተረፉ ኣዝማድ ኣክዓብ ከም ዝተቐትሉ ቁጽሪ 15 ካብኡ ምስ ከደ ኸኣ ያናዳብ ወዲ ሬካብ ክቀባበሎ ከሎ ረኸቦ። ሰላም ኢልዎ ድማ ከምቲ ልበይ ምስ ልብኻ ዘሎ ልብኻ ኸቕኑዕ ድዩ በሎ። የነዳብካ ከምኡ እዩ በለ። ከምኡ እንተ ደኣ ኮይኑስ ኢድካ ሃበኒ በሎ። ኢዱ ድማ ሃቦ ናብ ሰረገላኻ ናብኡ ኣደየቦ። ንዓምሳይ እሞ ቅንዓተይ ንእግዚኣብሔር ረአየ ድማ በለ። ኣብቲ ሰረገላኡ ኸኣ ኣወጢሕዎ ናብ ሰማርያ ምስ ኣተወ ኸኣ ከምቲ ቃል እግዚኣብሔር ንኤልያስ እተዛረቦ ካብ ኣክዓብ ኣብ ሰማርያ ንዝተረፉ ኩሎም ክሳዕ ዘጽንቶም ቀተሎም። ቁጽሪ 18 ይሁ ድማ ንብዘሎ ህዝቢ ኣኪቡ ኣክዓብሲ ንበዓል ቁርብ እዩ ዘገልገሎ።
يوغنا أبزيحو كغلغلو حجي كأ نبعال بزح زسوء ألني مو نخلهم نبيات بعال كلهم أغلغلتون كلهم كهناتون صوع علي حد سبب كوا أي قدل زغدل زبل به أينبرني يبلم يوغنا نتم أغلغلتي بعال من تخصمتم إلو زي بتنقل غبرو يو خان بعال عبي بعال قدسو بلا ساتم دما أوجو يهو دما نبزلو إسرائيل لأخي أغلغلتي بعال كأ كلهم مصو كيما تزترف السبق يلبون نبيت بعال دما أتو بيت بعال كأ أفنا أف ملأت نتحلو كداونت دما نقولهم أغلغلتي بعال كداونتي أمتصالهم بلو نسخة خداون تام تعلم شعيه مس يعني هذا بودي ريكاب نبت بعال أتو نتم أقلقلتي بعال بجخا أتم أقلقلتي بعال ترايسي كابتم أقلقلتي إجزي أبير مسخاتكم كهلو استبهلكم رأي بلم قطري 24 مسوعة حردن زحرر مسوعة كسوء خاءتو يهوغنا السمانيا السب بوصاي أغميتو كابزم أنا أبئدكم أحليفه بكم زلوخ سبات حدث أنت أملته أب كندتا نفسيتي نفسك تحلف إيا بلع كنا دمانتي زحرر مسوعة سوي مسفت سمي يهونتهم زبعنياتات حلقون اتو قتلوهم حدث بكوا أيوت سابلهم بسهلة السيف كأق قتلوهم اتهم زبعنياتاتن حلقون دما دربيهم نبكتما بيت بعال كدو نتي أبيت بعال زنبر مسلتات كا أوتسيوم عنددو نتي مسلي بعال دما سبابرو نتابيت بعالون أفريسوم كسعلومي عين مدرق جيروم وا اللو يهو كمز جيرون بعال كاب إسرائيل أطفو يهو جنا كابتي حتياتي ربعان ودنابات نسبقون إسرائيل زحت قالو مالد دحريتهم أبيت إيلن أبدانن زنبور مراخط ورقي كم صعب أجلسن እግዚአብሔር ድማኔሁ አቅድመይ እትቆንዕ ዘበላት ጽብቅካ ስለዝገበርካ ንቤት አካባቡን ከምቲ አብልበይ ዝነበር ኩሉ ስለዝገበርካያ ደቅኻ ክሳዕራ ባይ ወለዶ አብዝፋን እስራኤል ከኡመጥ ዮም በሎ ግና ኸይሁ ብሙሉእ ልቡ ብሕጊ እግዚአብሔር አምላኽ እስራኤል ንምኻድ አይተጠንቀቀን ከምቲ ኃጢአት ይረብዓም ንሱብኡን እስራኤል ዝሕጣሉ አያግለሰን ቁጥሪ 32 በትጊዜ እቲ እግዚአብሔር ንእስራኤል ኩርምማ ጀመረ ሐዛኤል ድማን እስራኤል ኣብ ኩሉ ደባቶም ወቅዖም ካብ ዮርዳኖስ በወገን ምብራቅ ፀሐይ ንብዘላ ምድሪ ጊልዓድ ንደቂ ጋድን ደቂ ሮቤልን ደቂ መናሴን ኣብ ሩባ አርኖን ዘላ አራዒር ጀሚሩ ንጊልዓድን ባሳንን ከኣ ሰዓሮም ቁጥሪ 34 እተዝ ተረፈና ይሁ ነገርን ኩሉ ዝገበሮን ኩሉ መንፋዓቱን ድማንሱ ኣብ መጽሐፍ ዛንታ ዘመን ነገስታት እስራኤል ዶ ተጻሒፉ ኣየሎን ይሁ ኸኣ ምሳቦታቱ ደቀሰ ኣብ ሰማርያ ድማ ቀበርዎ ኣብ ክንዱ ኸኣ ወዱ አሓዝ ነገሰ እቲ ይሁ ኣብ ሰማርያ ኮይኑ ኣብ ልዕሊ እስራኤል ዝነገሰሉ ዘመን ድማ 28 ዓመት እዩ كالأي مصحف نجست معرف 11 عتاليا نجست يهودا قطري 1 عتاليا أد أحازيا دما ودا كم زموته مسرعيت تنسيال بزول عليت منجستي أطفت كناخيه الشبا قال نقص يرام حبتي أحازيان يؤس ود أحازيا كم أكلتهم التقتلو دك نقص سريقا وصدته أمو نون مجزيتون أبحلفني عرات آتيا كم عتالي حبأتو أي تقتلن دما مساعت حبيبو كأب بيت إجزابير شدشت عمد تقمته أبتهاجر دما عتالي نجيسان برد قطري 4 بتا 7 عمد كأيو يادا نتومناي كراويان حلقوم إتاتن زبعنياتاتن ليهو أمتصوم نبقو دما نبيت إجزابير آتوم مساتاتهم كدان آتيوخا أبيت إجزابير أمحلم نتود نقوس دما أرأيهم كمزيلو خا أزازم اتي تقبرو نجر ازيو اتهم كابخاتكم بسنبز زاتو سيسو حلوا بيت نقوس يحلو اتهم سيسو دما اب دغسور اتهم سيسو خا ابتي اب دحري اتهم زبعنياتات زلو دغي يخونو حلوا اتابيت حليكم كا كلكلو اتهم كلت كفلي كابخاتكم دما اتهم بسنبت زوص كلهم حلوا بيت እግዚአብሔር اب زوريا نقوس يحلو نفس وكف كا اصوارو اب ايدو يحيزو ننقوس بزورياو كببو اتتحيسو ام مسرع زاتو دما يموت اتنقوس كوصن كاتن كله امسو كنو قطره شعت
እቶም ሓለቕ ሚእቲ ከዓ ከምቲ ካህን ዮያዳ ዝኣዘዞም ኩሉ ገበሩ። ነፍሲ ወከፍ ሰሰቦም ነቶም ብሰንበት ዝኣትዉ ምስቶም ብሰንበት ዝወፁ ገይሮም ወሰድዎም። ናብ ካህን ዮያዳ ድማ መፁ። እቲ ካህን ድማ እቲ ኣብ ቤት እግዚኣብሔር ዝነበረ ናይ ንጉሥ ዳዊት ዝነበረ ኩናውትን ዋላቱን ነቶም ሓለቕ ሚእቲ ሃቦም። እቶም ዘብዐኛታት ድማ ነፍሲ ወከፍ ኣጽዋሩ ብኢዱ ሒዙ ካብ የማናይ መኣዝን እታ ቤት ጀሚሮም ክሳዕ ጸጋማይ መኣዝን እታ ቤት ኣብ ጥቓ እቲ መስውእን እታ ቤትን ኣብ ዙርያ እቲ ንጉሥ ቆሙ። ሽዑ ነቲ ወዲ ንጉሥ ኣውፂኡ ዘውዲ ደፍኣሉ። እቲ ምስክር እውን ሃቦ። ኣንገስዎን ቀብእዎን ከዓ ኣእዳዎም ኣናጣቕዑ ድማ ንጉሥ ሕያው ይኹን በሉ። ቁጥሪ 13 ዓታልያ ድማ ድምፂ እቶም ዘብዐኛታትን ህዝብን ምስ ሰምዐት ናብቲ ህዝቢ ኣብ ቤት እግዚኣብሔር ኣትወት። እንተጠመተት ከዓ እነሆ እቲ ንጉሥ ከምቲ ስርዓት ኣብ ጥቓ ዓንዲ ቆይሙ ነበረ። እቶም ሓላቁን እቶም መለኸተኛታትን ድማ ምስ ንጉሥ ነበሩ። ብዘሎ ህዝቢ እቲ ሃገር እውን ተሓጒሱ መለኸት ይነፍሕ ነበረ። ሽዑ ዓታልያ ክዳውንታ ቀዲዳ ዕልወት እዩ ኢላ ጨርሐት። እቲ ካህን ዮያዳ ኣብ ቤት እግዚኣብሔር ኣይትሙት ኢሉ ነበረ እሞ ካህን ዮያዳ ድማ ነቶም ነቲ ሰራዊት ዝመርሑ ሓለቕ ሚእቲ ካብ ቤት ማእከል መስርዕ ኣውፅእዋ፣ ንዝስዕባ ከዓ ብሴፍ ቀተልዎ ኢሉ ኣዘዞም። ሽዑ ሓዝዋ በታ ኣፍራስ ናብ ቤት ንጉሥ ዝኣትውላ መገዲ ድማ ከደት፣ ኣብኡ ከዓ ቀተልዋ። የሆያዳ ዝገበሮ ምምሕያሽ ቁጥሪ 17 ዮያዳ ድማ ህዝቢ እግዚኣብሔር ምእንቲ ክኸውን ኢሉ ኣብ መንጎ እግዚኣብሔር ኣብ መንጎ ንጉሥን ህዝብን ኪዳን ኣቆመ። ኣብ መንጎ እቲ ንጉሥን ኣብ መንጎ እቲ ህዝብን ከዓ ከምኡ ገበረ። ብዘለዉ ህዝቢ እቲ ሃገር ድማ ናብ ቤት በዓል ኣትዮም ኣፍረስዎ። መስዋዕታቱን ምስልታቱን ኣዝዮም ሰባበርዎ። ንማታን ካህን በዓል ከዓ ኣብ ቅድሚ እቲ መስዋዕታት ሓረድዎ። እቲ ካህን ድማ ኣብ ቤት እግዚኣብሔር ሓለውቲ ገበረ። ነቶም ሓላቁ ሚእትን ነቶም ካራውያንን ዘብዐኛታትን ንብዘሎ ህዝቢ እቲ ሃገርን ድማ ወሰደ። ነቲ ንጉሥ ከዓ ካብ ቤት እግዚኣብሔር ኣውረድዎ። ብመገዲ ደገ ዘብዐኛታት ኣቢሎም ድማ ናብ ቤት ንጉሥ መፁ። ኣብ ዝፋን ነገሥታት ከዓ ተቐመጠ። ብዘሎ ህዝቢ እቲ ሃገር ከዓ ተሓጐሰ። እታ ኸተማ እውን ሃድአት። ንዓታልያ ግና ኣብ ቤት ንጉሥ ብሴፍ ቀተልዋ። ቁፅሪ 21 ዮአስ ክነግስ ከሎ ወዲ 7 ዓመት ነበረ። ካልኣይ መጽሓፍ ነገሥት ምዕራፍ 12 ዮአስ ንጉሥ ይሁዳ ቁፅሪ 1 ንይሁ ኣብ 7 ዓመቱ ዮአስ ነገሰ። ኣብ የሩሳሌም ከዓ 40 ዓመት ገዝአ። ስማዲኡ ድማ ጸብያ ንሳካ ብኤርሻባዕ እያ። ዮአስ ከዓ በቲ ካህን ዮያዳ ክምህሮ ከሎ ዝነበሮ ኩሉ ዘመን ኣብ ቅድሚ እግዚኣብሔር ቁኑዕ ገበረ። ግና ነቲ በረኽቲ ኣያግለስዎን፣ እቲ ህዝቢ ግና ኣብ በረኽቲ ይስውዕን ይዓጥንን ነበረ። ቁፅሪ 4 ዮአስ ድማ ነቶም ካህናት ኩሉ እቲ ናብ ቤት እግዚኣብሔር ዝኣቱ እተቐደሰ ገንዘብ ዝተሓላለፍ ገንዘብ ነፍሲ ወከፍ ናይ ገምጋም ነፍሲ ዝህቦ ገንዘብን እቲ ልቡ ዝደፍኦ ሰብ ንቤት እግዚኣብሔር ኢሉ ዘምጾ ኩሉ ገንዘብን እቶም ካህናት ነፍሲ ወከፎም ከካብ ዝፈልጥዎ ይወስዱ እሞ ንሳቶም ነቲ ፈራሳት እታ ቤት ኣብኣ እተረኽበ ዘበለ ኩሉ ፈራሳት ይጸጉኑ በሎም። ግና እቶም ካህናት ነቲ ፈራሳት እታ ቤት ክሳዕ መበል 23 ዓመቱ ንንጉሥ ዮአስ ኣይጸገንዎን። ሽዑ ንጉሥ ዮአስ ንካህን ዮያዳን ነቶም ካህናትን ጸዊዑ ስለምንታይ ኢኹም ፈራሳት እዛ ቤት ዘይጸገንኩምዎ? ሕጂ ከዓ ንመጸገን ፈራሳት እታ ቤት ሃቡ እምበር ደጊምሲ ከካብቶም እትፈልጥዎም ገንዘብ ኣይትውሰዱ በሎም። እቶም ካህናት ድማ ካብቲ ህዝቢ ገንዘብ ከይወስዱ ንፈራሳት እታ ቤት ከዓ ከይጽጉኑ ሰመሩ። ካህን ዮያዳ ግና ሓደ ሳጽን ወሲዱ ኣብ መኽደኑን ነዃል ገበረ። ኣብ ጥቓ መስዊድ ነቶም ናብ ቤት እግዚኣብሔር ዝኣትዉ ሰብ ብየማኖም ኣቐመጦም። እቶም ደገ ዝሕሉ ካህናት ድማ ነቲ ናብ ቤት እግዚኣብሔር ዝኣተወ ኩሉ ገንዘብ ናብኡ ኣእተውዎ። ኮነ ከዓ ኣብቲ ሳጽን ብዙሕ ገንዘብ ከም ዘሎ ምስ ረኣዩ ናይ ንጉሥ ጸሓፍን እቲ ሊቀ ካህናትን ደየቡ። ነቲ ኣብ ቤት እግዚኣብሔር እተረኽበ ገንዘብ ቈጺሮም ኣብ ኣኸያ ኣሰርዎ። እቲ እተመዘነ ገንዘብ ድማ ኣብ ኢድቶም ነቲ ዕዮ ዝዓዩ ዋናታት ቤት እግዚኣብሔር ሃቡ። ንሳቶም ከዓ ነቶም ኣብ ቤት እግዚኣብሔር ዝዓዩ ጸረብቲ ዕንጨይትን ንሃነጽትን
ندقتن وقرتي أمنن نمعداق أقوامن وقور أمنن نمتصقان أتي فراسات بيت إجزابير زخون نمتصقان أتا بيت زوات كل دما يهبوهم نبرو أتينا بيت إجزابير زعتوا غنزب كأ نتوم نتعيو زعيو هبوهم نساتم كأ نتا بيت إجزابير تسقانلو أمبر كابوس نبيت إجزابير زادلي صحل برور مساقيتات صحلوتات ملكات قلقوا أقحورك إيوي أقحبرور أي تقبرن نتوم نتعيو زعيو كوبو اتغنزب اب ايدوم زهابوهم سبات بامنا سلازغبرو اي صبات صبو من نبرو اتغنزب مسوات بدلن غنزب مسوات حطياتن كانت كونه امبر نابيت اغزابير سي اي اتون قطري 17 شو حزائيل نغس سوريا دايب امو نغاتواغيو حزائيل دما نبي يرسالم كديب غصو اقنع ياس نغس يهودا خا اتي ابوتاتو يسافاتن يرامن أحزان نجستات يهودا زقدسو كل قدس نجارن نسز قدسن دما أمز جبت إجزابيرن أم نايبت النجوسن الترف كل ورك وسيدون حزائل نجوس سوريا سددلو نسخ أكاب يرسالم تملسه قطري 19 اتزترفناي يؤاس نجارن كل زجبرن دما نسو أمز حفظان تزمن نجستات يهودا تتصحفوا أيلون يؤاس دما جلاو تنسيهم محلات تمححللو أبتا أموردي سيلا زلابيت ميلو خاء قتلو اتم قلاو يزاكار ودشم عاتن يزاباد ودشميرن كوينم وقعو موتا دما أبكتما داويد كاء مسابطاتو قبرو أبكندو دما ودو أماسيا نغسه كالعين متصحف نجست معرف 13 إيو أحاز نجس إسرائيل قطري حده نيا أسود أحازيا نجس يهودا أما بالعسران سلسن عمتو يا أحاز وديه قبل إسرائيل أب سماريا نجسه 17 عمت كأ جزء نسود ما كلمة إجزابير كفو جبره تدحر اتحاد أتي ربعان ودنابات نسوبون إسرائيل زحت قالو صعب كابو أيجلسن شعكرا إجزابير أب إسرائيل ندده أمه بكل الزمن اتي أبيد حزائيل نجس سوريان أبيد بن هادد ودي حزائيل حليفو هبم يحاز جنا أب كلمة إجزابير تمهلله إجزابير كا اتي تقعات إسرائيل نجس سوريا كم زتقعم رئيو نبر أمه سمعه إجزابير دمان إسرائيل مدحاني هبم أمه كابتعتي إيد سراويان وطو اتم دك إسرائيل كا كم تناي قدم عبدون كون توم تقمطو جناخه كابتي حتيات بيتي ربعام نسبون إسرائيل زحت قالو أيغلسون بو داخدو اتا مسلي استارت دماب سماريا قيما نبرت تنغس سوريا كم بوبو عود غيرو اطفيوم نبرمو يحاز بجخا 50 فرسنيان 10 سرغلان 10 شح اغارن غل اكوا ايترفلون قطري شمنته اتسترفنا يحاز نجر كله زغبرون منفعه النسو ابزان تزمن نغستات اسرائيل دو تصحفوا يالون يحاز دمام صابطاتو دقسه اب سمارياون قبرو اب كندو خا ودو ياس نغسه ياس نغس اسرائيل قطري 10 نياس نغس يودا ام بل37 عامتو ياس ود يحاز قبل علي اسرائيل اب سماريا نغسه 16 عامت كاغزه نسو دما قرمي اغزابير كفو غبره كابت كل حطيات ربعان ودنابات نسو بو اسرائيل زحطالو بو كده امبر كتو ايغلسن قطر 12 اتزترفنا ياس نغرن كل زغبرن اتمس اماسيا نغس يودا تواغالو منفعه النسو ام صحف زنتا زمن نغستات اسرائيل دو تصحفو ايلون ياس دما مسابطاتو دقسه يربعام كا ابزفانو تقمطه ياس دما مس نغستات اسرائيل اب سماريا تقبره موت إلسا قطري 14 إلسا خاتا زموت الله حمام حمامه ياس نغس إسرائيل دمانا وريدو أكرمي كوينو أبوي نا إسرائيل سرغلان فرسنياتاتون إلو بخيه إلسا كا قستن فلاصاتاتن وسد بلو نسدما قستن فلاصاتاتن وسده نتنغس إسرائيل كا إدكا أبلعلي قستي سقل بلو إدو دما سقله إلسا خا إدو أبلعلي إد تنغس غبره نسخا أنتينا يمبرا مسكوت كفتو بلو
كفتو دما إلساخا ورور بولو نسو دما ورورة إلساخا أناي مدحان فلاتسا اغزابير فلاتسا مدحان أبلعل السوريا نسراويان كساعتو الدعم أب إفك تسعرهم إخابلة فلاتسا توسد دما بلو وسدخا ننقص إسرائيل دما نمدري وقعيا بلو 3 ساعة وقعوها الدو بلو شعوتني أملاخ سب كوريلو أما 5 و 6 ساعة وقعيها كم كونكا شعو نسراويان كساعتو الدعم مسعركا يوم نيركا حجقنا نسراويان 3 ساعة ترايك تسعرهم إخابلو قطري إسرا إلسا دما موتي قبر وون بمجمرتا عمدكا حادقا زودكو كابما أب نابتا هاقر متصوب كون دما سباتنا حاد سبعي كقبر خلو إنه نتم ودقتي حادقا رئيوم نتي سبعي ناب مقابر إلسا دربيوو السبعي كا عصمتي إلسا مستنكي حاوي بقارو دما دو بله وقع إسرائيل مصوريا قطري عسران كلتن حزائل نقول سوريا خا بكل زمن يأحز إسرائيل أتقام إجزابير جنا يقرأ إلو دنقت اللهم سلأتي مس أبراهام يساق يعقوب زاتو كيدان إلو دما قصو مال سلم كتفهم كا أي فتوان كسع حجون كاب كرمي قصو أي دربيومن حزائل نقول سوريا دما موتة أبكندو خا ودو بين حد نجسه يأس ودي حز دما نتن حزائل بوغ كاب إيد أبو يأحز وسيدوان زنبرا كتماتات كاب إيد بين حديد ودي حزائل مليس وسدن يأس 3 سعارو نتن كتماتات إسرائيل كا أملسن كلاي متصحف نجست معرف 14 أماسيا نقص يهودا قطري حاده يؤس نقص إسرائيل ودي أحز أبكالاي عمتو أماسيا ودي أس أب يهودا نقص كنقص كله ود 25 عمت نبره أب يرسالم دما 29 عمت جزء سما ديو خا يعادا نبره نسا كاب يرسالم إياه نسو أب كلمة إجزابير كنوع جبره جناخ كما أبو داويت أيقونن كمتي أبو يأس جبره كله دعاء جبره نتبرخت جنا أيغلسون تهزب جنا أبرختي سوءن يعطن النبره كون دماتا من قستي أب إيدو مسنعت له نتم نبؤ نجوز قتلوا جلاو قتلهم جناخ كمتي أما تصحف حق موسى تصحف زلوا نفس وقف بحاتيات دا يموت إمبر أبوتات أب كند دك أيموتو دكون أب كند أبوتات أيموتو إلو إجزابير كم زعززة نتم دكي قتالوس أي قتلهم قطري الشوعته نسين إدماويان أبلس أو 10 سبع أي قتله نسيلاخ أو بوغ حزا سما دما كم تكسع لهم يزلو يقتائل إلو السماء قطر شمونته شعو أماسيا نبي آس نقص إسرائيل ودي أحاز وديه نعا قص نرأي إلو لأخاص سددلو يأس نقص إسرائيل كأن أماسيا نقص يهودا كمزيلو لأخلو أتي أب ليبانوس زنبر إشوخ نتي أب ليبانوس زنبر كإدروس نودي سبيت كتكونس قوال كهابن إلو لأخلو أب ليبانوس زنبر أراويت مرر دما حلفة نتي إشوخ كأرا قصو نيدهم رقص سعيركا لبغا تعبي ألو كبر أبيت كادما تقمت نسخة يهودا خامسخة كتود كلس سلمنتا إخانة مكرا أتدليو أماسيا جنا يسمعون شعو يأس نقص إسرائيل ديوا أمون نسون أماسيا نقص يهودان أبتا أبي يهودا زلا بيت الشمس قص نقص ترى آيو جنا خي يهودا أبكرمي إسرائيل تسعرو نتسوى كف دمان الناب دنقانو حادمه ناماسيا نقص يهودا ودي أس ود أحازيا دما يأس نقص إسرائيل أبيت الشمس وصدو نبي يرسالم كا متى نمكابيا يرسالم كاب دق إفريم جميرو كسع دق مأذن 400 أمت أفرسه نتي أبيت إجزابير أب مزقب بيت نقصنا الترخبة كل وركن برورن كل أوحن وسده دقون زهو حيزو نفس ماريا تملسه قطر 15 تسترفي أسس جبر نجارن منفعة تمس أماسيا نقص يهودا التواجعون نسوا أمصحف زنتا زمن نجستات إسرائيل دو تصحف عينون يأس دما مسابطات دكسة مس نجستات إسرائيل كا أب سمارة تقبره يرب عمودو كا أب كندو نجسة موت أماسيا نقص يهودا قطري 10 أماسيا نقص يهودا ودي أس دما دحر موت يأس نقص إسرائيل ودي أحاز 15 عمت تنحي
اتزترفناي أماسيا نجر نسو أم مصحف زنتا زمن نجستات يهودا دو تتصحفو أيلون أب يرسالم دما محلا تمححاللو نسخا نابلاكش هادمه ددخري دما نابلاكش سددو أب أون قتلو أب فراس كا سألو مسابطاتو دما أب كتما داويت أب يرسالم تقبره قصر عسران حدن بزلو حزبي يهودا دما نعزاريا نسو ود 16 عامت كله وسيدم نو أب كند أبو أماسيان قسوه نسو نئيلات السرحة دحري مدك أسئتي نقص مسابطاتو دما نبي يهودا أملسا يرب عام ودي يؤاس نقص إسرائيل قطر إسران سلستان ناماسيا نقص يهودا ودي يؤاس أب مبال 15 عامتو يرب عام ودي يؤاس نقص إسرائيل أب سماريا نقسي 40 عامت دما قزئي نسو أب كرمي እግዚአብሔር كفو قبره كابت كله حتيات يرب عام ودنا باط نسو بقو إسرائيل زحت قالو كابقو آيقلسن نسو كمت እግዚአብሔር أملاك إسرائيل بتي كابقات حفر زنبر باريعو نبي ناس ودي أماتي التزاربك قال نتي دوب إسرائيل كابتن حمات زئتو جميرو كسع بحري قول أملسو زي እግዚአብሔር اتتصابا إسرائيل انبزا كم زمرره أسور كونا زي أسور دما كم اتودئه نإسرائيل كأهد ردائي كم زي بلو السلاز رأيه ايو እግዚአብሔር دما نسم إسرائيل كاب تحت السماي كدم سسائلو اي تزاربن سلازي بإيد يرب عن ودي آس أدحنم قطر عسران شمونتن اتزترفنا يرب عم نجرن اتزقور كل منفعتون دما كمي كم تواجه نتنا يهودا كوينن زنبرا دمسقون حماتن كا نبي يرسالم كم زملسن نسو عم مصحف زنتا زمن نجستات إسرائيل دو تصحيفو ايلون يرب عم دما مسابطاتو مس نجستات إسرائيل دقسه اب كندو خا ودو زكرياس نجسه كالأي مصحف نجست معرف 15 وزيا نقص يهودا قطري حده نيرب عام نقص إسرائيل أمبل إسران شوعة عامتو عزاريا ود أماسيا نقص يهودا نقسه كنقص كل خا ودي 16 عامت نبره 50 كلتن عامت دما أبير سالم جزء سمع ديو خا يقول يا إيو نسا كبير سالم إياه كمتي أبو أماسيا زجبره كله نسدما بكلم جزء أبير كن عجبره جنا خنتي برقتي أجلسون نبرو تهزبي جنا برقتي سوء يعطن النبره እግዚአብሔር ድማ ነቲ ንጉስ ወቅዖ ክሳዕ መዓልቲ ሞቱኻ ለምጻም ኮነ አፍሊቲ ቤቱን ይቕመጥ ነበረ ያታም ወድ ንጉስ ድማ ዋና ታቤት ኮይኑ ንህዝቢ ተሃገር ይፈርድ ነበረ ቁጥር 6 اتزترفنا أزاريان نجارن كل اتزجبرون نسوا مصحف زنتا زمن نجستات يهودا دو تصحفوا أيلون أزاريا دم مسابطاتو دكاسه أب كتما داويتون مسابطاتو قبرو أب كندو خا يتامودو نجاسه زكرياس نغوس إسرائيل قطري شمونتا نازاريا نغوس يهودا أمبل 38 عامتو زكرياس ودي رب عام قبل علي إسرائيل أب سماريا نجاسه شدش ورحق أجازه كمتي أبطاتو زقبرو أبكر مجزابير كفو قبره كابت حتيات يرو عن ودنا باط نسبقون إسرائيل زحت قالو أجلسن شالم ودي يابش دمات تمحا حاللو أما أبكر ميتي هزبي وقعي وقتلو أبكن دوخا نقسه قطر 11 اتزترفن ناي زكرياس نجر نسو إنه أم مصحف زنتا زمن نجستات إسرائيل تصحفو قالو اتجزابير سن يهو دقخا كسارا بعي ولدو أبزفان إسرائيل كأمط يوم إلو التزارب قال إزيو كم خا كونه شالوم نغوس إسرائيل قطر 13 نؤزيا نغوس يهودا أمبل 39 عامتو شالوم وديابيش نغسه امو اب سماريا حنتو ورحل غزئه مناحيم ودغادي كاب تريبا ديون اب سماريا مصه شالوم وديابيش دما اب سماريا وقعو قتلو اب كندون نغسه قطر 15 اتسترفنا يشالوم نغرن اتي اتمححالو محلان نسن انه اب مصحف زانتا زمن نغستات اسرائيل تصحيفو الله شعو منحيم يتفسحن أبقى نزنبر كل ندوباتا دما كاب تريبا جميرو تواقع تاختما يكفتلون سلازي خاص سعارة
أبقى نزل صنحا كلن تنساتون قددن مناحم نجوس إسرائيل قطر 17 نازاريا نجوس يهودا مبل 39 عامتو مناحم ودقادي أبلع إسرائيل نجس أمه أب سماري 10 عامت جزء أب كرم እግዚአብሔር ድማ ክፉእ ገበረ بكل زمن كأ كبت حتىات يربع ودنابات نسبون إسرائيل زحطالو حتىات أجلسن فول نجوس أسر دما نبتهاجر متى مناحم كأ تا منجستي أب إيدو من تختصن كدقفو إلو نفول شح تلنت برور هبو مناحم دما نجوس أسر من انتخاب إسرائيل كابتم أزيوم هبتامات زبالو كم نسوا كسب 5 سكال برور أوتسه تنجوس أسر كأ تمسه أبقى أبتهاجرون أيقومن قطر 21 أتسترفنا مناحم نجر كله زجبرن نسوا مصحف زانتا زمن نجستات إسرائيل دو تصحفوا يلون مناحم دما مسابطات دق أساب كندو كأ ودو بقاحيا نجسه بقاحيا نجوس إسرائيل قطر 23 نازاريا نجوس يهودا أما بال5 عامتو بقاحيا ود مناحم قبل على إسرائيل أب سماريا نجسه كلت عامت كأجزاء أب كرم እግዚአብሔር كفوق جبره كابت حتىات يربع ودنابات نسبون إسرائيل زحطالو أجلسن بقاح ودرماليا نسو حدا كابتم حلقو دما تمحاحاللو همنو مسأل قوبن آرين جيرو أب سماريا أبد دراش بيت نجوس قتلو مسؤول دما كابدك إجيل عداويان 5 سب نبرو نو قتلو كأ أب كندو نجاسة بقاح نجوس إسرائيل قطر 26 اتسترفنا يبقى حياة نجارن كله اتزجبرن نسو إنه عم مصحف زنتا زمن نجستات إسرائيل تصحيفو الله قطر 27 نازاريا نجوس يهودا مبل 50 كلتن عامتو بقاح ودرماليا قبل علي إسرائيل أب سماريا نجسه إسراء عامت دما جزء أب كرم እግዚአብሔር كأكفو جبره كابت حتىات يربع ودنابات نسبون إسرائيل زحطالو أجلسن بزمن بقاح نجوس إسرائيل تجلات بيلسر نجوس أسر متى نعيونن نابيل بيت معكن نيانو أن نقادسن حصورن نجيل عادن نجليلان بزلا مدر نفتالي محزا ناب أسر كأ مارخم هوسيت ودي إلى دما نبقاح ودرماليا تمححاللو وقعو كأ قتلو نيتهم ود أزيا أما بل إسراء عمتو دما كندو نجسة اتسترفنا يبقاح نجرن كله تزجبرن نسو إنه أما صحف زنتا زمن نجستات إسرائيل تصحفو الله يتام نجوس يهودا قطر 30 كلتن نبقاح نجوس إسرائيل ودرماليا أبكاليت عمتو يتام ود أزيان نجوس يهودا نجسة كنجس كله كأود إسرائيل 5 عامت نبره أبي يرسالم كا 16 عامت جزء سما ديو دما يروشا أيو نساقوال صادق إياه نسوخ أب كرم እግዚአብሔር كنع جبره كم تي أبو أزياز جبره كل جبره جنا خانت برختي أجلسون هزب جنا أبرختي سووني عطن النبره نسنة العلاء الدق بيت እግዚአብሔር صرحه قطر 36 اتسترفنا يتام نجر كله اتزجبرن نسو عم مصحف زنتا زمن نجستات يهودا دو تصحيفو أيلون بتجزيتي እግዚአብሔር نرتين نجوس سوريان نبقاح ودرماليان نمتصرار يهودا كسدوم جمره يتام دما مسابطاتو دقسه مسابطاتو خا اب كتما ابو داويد تقبره اب كندو دما ودو احاز نجسه كلاي مصحف نجست معرف 16 أحاز نجوس يهودا قطري حاده نبقاح ودر ماليا أما بالعسرت وشوعات عامتو أحاز وديتام نجوس يهودا نجسه أحاز كنجس كله ود 10 عامت نبره أبي يرسلم كعسرت وشدشت عامت جزاء جناخه أبكر እግዚአብሔር أملاخو كما أبو داويد كونو أي جبرن بمجد نجستات إسرائيل دا كده أرنسوس كم تصياف أتوم እግዚአብሔር كابكر مدك إسرائيل زسقوقهم أحزاب زبل جيرو وقاد أودو بحوي أحلفه
ኣብ በረኽትን ኣብ ኩርባታትን ኣብ ትሕቲ ኩሉ ልምሉም ኣእዋምን ድማ ይስውእን ይዓጥንን ነበረ። ቁጽሪ 5 ሽዑ ረጺን ንጉሥ ሶርያን በቓሕ ወዲ ርማልያን ንጉሥ እስራኤልን ንየሩሳሌም ክዋግእዋ ደየቡ፣ ንኣሃዝ ድማ ከበብዋ። ክስዕርዋ ግና ኣይከኣሉን። በታ ግዜ እቲኣ ረጺን ንጉሥ ሶርያ ንኤላት ናብ ሶርያ መለሳ እሞ ነቶም ኣይሁድ ካብ ኤላት ሰጎጎም። ሰራውያን ከዓ ናብ ኤላት መጺኦም ክሳዕ ሎሚ ኣብኣ ተቐሚጦም ኣለዉ። ቁጽሪ 7 ኣሃዝ ከዓ ናብ ቲግላት ጴሌሰር ንጉሥ ኣሶር ልኡኻት ሰዲዱ ኣነ ግልያኻን ወድኻን እየ ካብ ኢድ እቶም ተንሲኦምን ዘለዉ ንጉሥ ሶርያን ንጉሥ እስራኤልን ከተድሕነኒ ደይበሎ። ኣሃዝ ድማ ነቲ ኣብ ቤት እግዚኣብሔርን ኣብ መዝገብ ቤት ንጉሥን እተረኽበ ብሩርን ወርቅን ወሲዱ ንንጉሥ ኣሶር ገጸ በረኻ ሰደደሉ። ንጉሥ ኣሶር ከዓ ሰምዖ እሞ እቲ ንጉሥ ኣሶር ንደማስቆ ደይቡ ሓዛ። ኣብኣ ንዝነበሩ ድማ ማሪኹ ናብ ቂር ወሰዶም፣ ንረጺን እውን ቀተሎ። ቁጽሪ 10 ንጉሥ ኣሃዝ ድማ ንቲግላት ጴልሰር ንጉሥ ኣሶር ክቀባበሎ ናብ ደማስቆ ኸደ። ነቲ ኣብ ደማስቆ ዝነበረ መሰዊኢ ከዓ ረአዮ። ንጉሥ ኣሃዝ ድማ ምስሊ እቲ መስውእን መልክዕ እቲ ኩሉ ስራሑን ገይሩ ንካህን ኡርያ ሰደደሉ። ካህን ኡርያ ከዓ ከምቲ ንጉሥ ኣሃዝ ካብ ደማስቆ ዝሰደደሉ ኩሉ ገይሩ ነቲ መስዊኢ ሰርሖ። ንጉሥ ኣሃዝ ካብ ደማስቆ ክሳዕ ዝመጽእ ካህን ኡርያ ከምኡ ገበረ። እቲ ንጉሥ ካብ ደማስቆ ምስ መጸ ድማ እቲ ንጉሥ ነቲ መሰዊኢ ረአዮ። እቲ ንጉሥ ናብቲ መሰዊኢ ቀሪቡ ከዓ ናብኡ ደየበ። ነቲ ዝሓርር መስዋዕቱን ነቲ ናይ ብልዒ መስዋዕቱን ድማ ኣሕረረ። ናይ መስተ መስዋዕቱን ኣፍሰሰ። ደም እቲ ናይ መስጋና መስዋዕቱ ከዓ ኣብ ልዕሊ እቲ መስዊኢ ነጸገ። ነቲ ኣብ ቅድሚ እግዚኣብሔር ዝነበረ መስዊኢ ኣስራዚ ድማ ካብ ቅድሚ እታ ቤት ካብ መንጎ እቲ መስዊኢኡን ቤት እግዚኣብሔርን ወሲዱ ብወገን ሰሜን እቲ መስዊኢ ኣቐመጦ። ንጉሥ ኣሃዝ ድማ ንካህን ኡርያ እቲ ዝሓርር መስዋዕቲ ብጊሓትን ናይ ምሸት መስዋዕቲ ብልዕን ናይ ንጉሥ ዝሓርር መስዋዕትን ናይ ብልዒ መስዋዕቱን እቲ ዝሓርር መስዋዕቲ ናይ ብዘሎ ህዝቢ ተሃገርን ናይ ብልዒ መስዋዕቶምን ናይ መስተ መስዋዕቶምን ኣብቲ ዓብዪ መሰዊኢ ኣሕረሮ። ንኹሉ ደም እቲ ዝሓርር መስዋዕትን ንኹሉ ደም እቲ መስዋዕቲ ሕሩድን ከኣብ ልዕሊኡ ንጸጎ። ናይቲ መስዊኢ ኣስራዚ ግና እንታይ ከም ዝገብሮ ሓሳቡ ኣባይ ይኹን ኢሉ ኣዘዞ። ካህን ኡርያ ድማ ከምቲ ንጉሥ ኣሃዝ ዝኣዘዞ ኩሉ ገበረ። ንጉሥ ኣሃዝ ድማ ንወሰናት እቲ መቐመጢታት ሰባቢሩ ነቲ ገበራ ካብ ልዕሊኡ ኣግለሶ። ነቲ ባሕሪ እውን ካብቶም ኣብ ትሕቲኡ ዝነበሩ ኣብ ዑራ ስራዚ ኣውሪዱ እምኒ ኣብ እተነጽፎ ምድሪ ቤት ኣንበሮ። ነታ ኣብታ ቤት ሰሪሖምዋ ዝነበሩ እተኸድነት መገዲ ሰንበትን ነቲ ብወጻኢ ዝነበረ ምእተው ንጉሥን ከዓ ብምኽንያት ንጉሥ ኣሶር ናብ ቤት እግዚኣብሔር መለሶ። ቁጽሪ 19 እቲ ዝተረፈ ኣሃዝ ዝገበሮ ነገር ድማ ንሱ ኣብ መጽሓፍ ዛንታ ዘመን ነገሥታት ይሁዳ ተጻሒፉ ኣየሎን። ኣሃዝ ከዓ ምስ ኣቦታቱ ደቀሰ። ምስ ኣቦታቱ ድማ ኣብ ከተማ ዳዊት ተቐብረ። ኣብ ክንድኡ ከዓ ወዱ ሕዝቅያስ ነገሰ። ካልኣይ መጽሓፍ ነገሥት ምዕራፍ 17 ሆሴዕ ንጉሥ እስራኤል ቁጽሪ 1 ንኣሃዝ ንጉሥ ይሁዳ ኣብ መበል 12 ዓመቱ ሆሴዕ ወዲ ኤላ ኣብ ሰማርያ ኣብ ልዕሊ እስራኤል ነገሰ። 9 ዓመት ከዓ ገዝአ። ኣብ ቅድሚ እግዚኣብሔር ድማ ክፉእ ገበረ። ግና ከምቶም ቅድሚኡ ዝነበሩ ነገሥታት እስራኤልሲ ኣይኮነን። ሰልምናሰር ንጉሥ ኣሶር ንምጽራሩ ደየበ። ሆሴዕ ከዓ ግዝኡ ኮይኑ ግብሪ ገበረሉ። እቲ ንጉሥ ኣሶር ግና ኣብ ሆሴዕ ዕልወት ረኸበ። ንሱ ናብ ሶዕ ንጉሥ ግብፂ ልኡኻት ሰዲዱ ከምቲ ዓመት ንዓመት ዝገብሮ ዝነበረ ንንጉሥ ኣሶር ግብሪ ኣይሰደደሉን እሞ እቲ ንጉሥ ኣሶር ድማ ኣሲሩ ኣብ ቤት እስራ ተዓጾ። ውድቀት ሰማርያ ቁጽሪ 5 ሽዑት ንጉሥ ኣሶር ናብ ብዘላታ ሃገር ደየበ። ናብ ሰማርያ ደይቡ ከዓ 3 ዓመት ከበባ። ንሆሴዕ ኣብ ታሳዒቲ ዓመቱን እቲ ንጉሥ ኣሶር ንሰማርያ ሓዛ። ንእስራኤል ድማ ናብ ኣሶር ማሪኾም ኣብ ሓላሕን ኣብ ሓቦርን ኣብ ጥቓርባ ጋዛንን ኣብ ከተማታት ሚደናውያንን ኣቐመጦም። ደቂ እስራኤል ከዓ ነቲ ካብ ትሕቲ ኢድ ፈርዖን ንጉሥ ግብፂ ካብ ምድሪ ግብፂ ዘደየቦም እግዚኣብሔር ኣምለኾም ስለ ዝበደሉ ንኻልኦት ኣማልኽትን ስለ ዝፈርሁ እዩ ከምኡ ዝኾነ። ንሳቶም ብሕጋጋት እቶም እግዚኣብሔር ካብ ቅድሚ ደቂ እስራኤል ዝሰጎጎም ህዝብታትን በቲ ነገሥታት እስራኤል ዝገብርዎ ዝነበሩ ከዱ።
ودك إسرائيل أب እግዚአብሔር أملاخهم زي كونع نجار بحبو قبرو كاب جنبي زبعنيات جميرم كساعة عرض تختما أب كلن كتماتاتهم دما برق تصرحو أب كل نوحت كرباتاتن أب تحت كل لملم أعوامن كحاولتاتن أستارتاتن أقومو أب أدما كمتم እግዚአብሔር كاب كدميهم زسقوقهم هزبتات أب كل برقتي عطنو نبرو እግዚአብሔር كخري ودما كفؤ نجار قبرو نتوم እግዚአብሔር እዚ ነገር እዚ ኣይትግበርዎ ዝበሎም ነቶም ጣዖታት አገልገልዎም እግዚአብሔር ግናን እስራኤልን ይሁዳን በኩሎም ነቢያትን በኩሎም ራእይትን ገይሩ ካብ ክፉእ መገድኹም ተመለሱ ከምቲ ነብያትኩም ዘአዘዝክዎም በባሮተይ ነቢያት ገይረ ድማ ዝሰደድኩልኩም ኩሉ ሕጊ ትእዛዛተይን ሕጋጋተይን ሓሉ ኢሉ መስኪሩሎም ነበረ ንሳቶም ግና ኣይሰምዑን ከም ክሳድ እቶም ብእግዚአብሔር አምላኾም ዘይኣምኑ አቦታቶም ደኣ ክሳዶም አትረሩ حقاقاتون نتم مسابطاتهم زعلتو كيدانن نتز مسكرلهم مسكراتن نعاقو ددحري كنتن نسعيبهم كا كنت خونو ددحريتهم እግዚአብሔር كماتاتهم كيغبرو زعززهم ابزريهم زنبر حزبتات دما صعبو نكل تزازات እግዚአብሔር املاكم حديقهم كا زفسس مسلتات كلته مراقوت غبرو أسترتون غبرو نخلهم سراوي السماء دما سجودلهم نبعلون أقلقلوه نوداتهم من نوالدهم من كاب حوي أحلفوه زعقول يودقون يمارتون دما نبرو من تخري وخاب كلمة እግዚአብሔር كفو نمقبار رؤسهم شطو قطري 18 ስለዚህ እግዚአብሔር በእስራኤል አዝዩ ኮሬ ካብ ቅድሚው ድማ አርሐቆም በጀካ ነገድ ይሁዳ በይና ካለ አይተረፈን ይሁዳ ካበት እስራኤል ዝገበሩዎ ሕጋጋት ከደ እንበር ንትእዛዛት እግዚአብሔር አምላኾም አይሐለውውን እግዚአብሔር ድማ ንብዘሎ ዘር እስራኤል ንዕቆ አዋረዶም ካብ ቅድሚው ክሳዕ ዘድርብዮም ከዓ ኣብ ኢድ ማርክቲ አሕሊፉ ሃቦም نسون إسرائيل كبيت داويد فليوم إيومو نساتم دما يربعام ودنابات هنغسو يربعام كان إسرائيل نجزي أبيهر كم مسعب أرحقهم أبي حتياتون أحطهم እግዚአብሔር ካን እስራኤል ከምትብኩሎም ባሮቱ ነቢያት ተዛሪቦ ዝነበረ ካብ ቅድሚኡ ክሳዕ ዝድርብዮም እስራኤል ከምድሩ ክሳዕሎሚና ባሰር ተማሪኹ ኣሎ ደቂ እስራኤል ከዓ ብኩሉ ሓጢአት የርብዓም በትንሱ ዝገበሩ ከዱ ካብኡ ኣይግለሱን ሰብ አሶር ኣብ እስራኤል ከም ዝተቐመጡ ቁጥር 24 እቲ ንጉስ አሶር ድማ ካብ ባቢሎንን ካብ ክታህን ካብ ዓዋን ካብ ሓማትን ሰፋርዋይምን ሰባት አምጪው ኣብ ክንዲ ደቂ እስራኤል ኣብ ከተማታት ሰማርያ ኣቐመጦም ንሰማርያ ከዓ ወረስዋ ኣብ ከተማታታውን ተቐመጡ ኮነ ድማ እቲ መጀመርታ ኣብኡ ምስተቐመጡ ንእግዚአብሔር ኣይፈርህዎን ስለዚ እግዚአብሔር ኣናብስ ሰደደሎም ንሳቶም ከኣገለ ካባታቶም ቀተሉ ነትንጉስ አሶር እቶም አግዒዝካ ኣብ ከተማታት ሰማርያ ዝቕመጥካዮም ህዝብታት ስርዓት አምላኽ እቲ ሃገርሲ ኣይፈልጡን እዮም ስለዚ ኣናብስ ሰደድሎም ስርዓት አምላኽ እቲ ሃገር ምፍላጥ ስለዚ ሰኣኑ ድካ ነው ይቐትልዎም ኣለው ኢሎም ነገርዎ ሽዑት ንጉስ አሶር ካብቶም ካብኡ ዝማረክምዎም ካህናት ሓደ ናብኡ ስደዱ ከይዶም ድማ ኣብኡ ይቀመጡ እሞ ስርዓት አምላኽ እቲ ሃገር ይምሃሮም ኢሉ ኣዘዘ ካብቶም ካብ ሰማርያ ዝማረክዎም ካህናት ሓደ መጽኡ ከዓ ኣብ ቤትኤል ተቐመጠ ንስኻ ንእግዚአብሔር ከመይ ከም ዝፈርህዎ መሃሮም ግና ነፍሲ ወከፍ ህዝቢ ኣብተን ዝቕመጥዎን ከተማታት ነፍሲ ወከፍ ህዝቢ ኣማልክቱ ገይሩ ኣብቲ ሳምራውያን ኣብ በረኽቲ ዝሰርሕዎ ኣባይቲ አንበሮም እቶም ሰብ ባቢሎን ከዓ ሱኮት ቢኖት ገበሩ እቶም ሰብ ሱኮት ድማ ኔርጋል ገበሩ ሰብ ሓማት ከዓ ኣሽማ ገበሩ እቶም ዓዋውያን ድማ ንብሓዝን ታርታቅን ገበሩ እቶም ሰፋርዋውያን ከዓ ናድራ መለክን ንዓና መለክን ኣማልክቲ ሰፈርዋይም ደቆም በሓውየን ድዱ ነበሩ ንእግዚአብሔር ድማ ይፈርህዎ ነበሩ ካብ ማእከሎም ከዓ ዝኾነ ሰብ ካህናት በረኽቲ ገበሩ ነሳቶም ድማ ኣብ ኣባይቲ በረኽቲ ይስውእሎም ነበሩ ንእግዚአብሔር ይፈርህዎ ነበሩ ግናኸ ከም ስርዓት እቶም ካብኡ ዝሰደድዎም ህዝብታት ንኣማልክቶም የገልግሉ ነበሩ ክሳዕሎሚ ከም ስርዓት ቀደም ይገብሩ ኣለው ንእግዚአብሔር ኣይፈርህዎን ከም ሕጋጋቶምን ከም ፍርድታቶምን ወይ ከምቲ እግዚአብሔርስ ንደቂ ያዕቆብ እስራኤል ኢሉ ዝሰመዮ ዝኣዘዞም ሕግን ትእዛዝን ከዓ ኣይገበሩን እግዚአብሔር ድማ ምሳታቶም ኪዳን ኣተወ ከምዚ ኢሉ ከዓ ኣዘዞም ንኻልኦት ኣማልክቲ ኣይትፍርህዎም ኣይትስገድሎምን ኣይተገልግልዎምን ኣይትሰውእሎምን ነቲ ዓብዪ ሓይልን ብዝርጉሕ ቅልጽምን ካብ ምድሪ ግብፂ ዘደየበኩም እግዚአብሔር ንኡ ደኣ ፍርህዎ ንኡ ድማ ስገድሉ ንኡ ከዓ ሰውእሉ ነቲ ዝጸሓፍክልኩም ስርዓታትን ፍርድታትን ሕግን ትእዛዝን ድማ ንሓዋሩ ክትገብርዎ ተጠንቀቑ ንኻልኦት ኣማልክቲ ከዓ ኣይትፍርህዎም ነቲ ምሳኻትኩም ዝኣተውዎ ኪዳን ከዓ ኣይትረስዕዎ
نخالوت أمالقت دما يتفرهوهم نجزابير أملاككم دعا فرهوه نسو دما كاب إيد كلهم تلاتهم كدحناكم إيو نساتهم قنا كم تسرعات كدمهم دعا قبور أمبر أي سمعون كمو إزم هزبتات زياتهم نجزابير يفرهوه نبرو نتعاتاتهم كا يقلقلوهم نبرو اتهم دق أمن نساتهم دما كسعلومي كم تي عبتاتهم زقبرو يقبرو اللو كلاي مصحف نجست معرف 18 حزقياس نغوس يهودا قطري 1 نهوسي ودي إلى نغوس إسرائيل أبسال سيت عمد خاكونه حزقياس ودي أحاز نغوس يهودا نغسه نسو كنغس كله ودي 25 عمد نبره أبي يرسالم كا 29 عمد غزه سما ديو دما أبي إيو نسا قوال زكارياس إيا كمتي أبو داوز قبر كله نسخاب كلمة إكزابير كون عقبره نسو نتي برختي أغلسو نتحولتات دما سبابرو ناس ترتقى أورطسو نتمسي زقبر تمن أسراز دما دك إسرائيل كساعتي زمن اتي يعطنو لنبارو أمو دركم كم أبلو نوخا نحشتان سميو بإكزابير أملاك إسرائيل تأمنه أبتم دحر إيوز نبارو كونك أبتم كلمة إيوز نبارو أب كلهم نقصتات يوداكم إزبالا أي نبرن نصوص أب إكزابير طبقه كاب مسعبو أيقلسن اتي إكزابير نموسي زأززو تزازاتون حلوه إكزابير دما مسؤو نبره أبزوات أزبالك أن علو كاب نقص أفسر كعلوه أما أيتقز علون نسو دما نفلس تماويان كاب جنبزب عنياتات جميرو كساعة تعرض تختما كساعة غازان دوباتان سعرم قطر 9 كنا دما نغوس حزقياس أب 40 عمتو نهوسي ودي إلى نغوس إسرائيل أب 7 عمتو سلمناسر نغوس أسور ناب سماريا ديبو كبابا أب موداتا تاسالسيت عمت كا حازوا حزقياس أب 3 عمتو نسا نهوسي نغوس إسرائيل بتاسعيت عمتو سماريا تتحزت اتنغوس أسور دما نإسرائيل ناب أسور مارخوم أب حالحن أب حبرون أب ربا غازانن أب كتماتات ميدناويانن أقمتهم إذا كان الإكزابير أملاكهم سلزي يسمعوه نخيدانو بمفراسهم اتموسي باري إكزابير زاززو كل سلزي يسمعوان زي غبوروان إيو ورار سناكريب قطري 13 نغوس حزقياس أمبل 14 عمتو دما سناكريب نغوس أسورنا كلن اتن عردات كتماتات يهودا ديبو حزن شعو حزقياس نغوس يهودا ناب نغوس أسور ناب لاكش ليخو بديله يمو كاباي تملس اتتصعنن اتصور بله نغوس أسور كاب لعلي حزقياس نغوس يهودا 300 تلن تبررن 30 تلن تورق صعانو حزقياس دما اتي اب بيت إكزابير أمزغب بيت نغوسن اترخبه كله ገንዘብ حبو بتا غزي اتي حزقياس نغوس يهودا نتي معصو مقدس إكزابير لداوتن لبيت وزنبر ورقي حزقياس بعلو قنطيتو نغوس أسور حبو قصري 17 اتنغوس أسر غنا نتارتانن نرابساريسن نرابساقن مسبرتو سراويت غيرو كابلاكش ناب نغوس حزقياس ناب يرسالم سددو ديوم دما ناب يرسالم مچو ديوم مسمصخا ابطاتي اب مگدي غرات حصبو زلو مسنو لعلاي قلا يقومو نغوس دما صوعو شو الياقيم ودي هلقيا ازاز بيتن شمنا صحافن يؤح ودي اساف صحاف زانتان نباتاتن وصو رابساق دما بلو حزقياس غدابلو تعابي نغوس أسور كمزي بالالو إذا تأمين كازلها أمنتو إذي انتايو نسخانو مخرن حيلن ألون نتبلالوها كنا خزربا كنا فرطرا إيو اتزعالوها الناس حجي بمنك أمينكا إيخا إنو حجي بقبسي باتشفلو باتريشان بيكو نستمركوسو السب ناب إيدو أنكيلو زعاتو بوتا أمينكا إيخا فرعون نغوس قبص نزئمن وكلنكم إيو بإكزابير أملاخنا تأميننا لنا انتبلكم ندما نسو تبرختن مسويتاتن حزقياس زغلسلون يهودان يرسالم كا أقدم إذ مسوي إذي أبي يرسالم سجدو زبالة نسودو أيقونن حج دما نغويتاي نغوس أسور كوتا توراردو مو نسخاز زوت حوام تمت انتخي الكاس كلتا شحفرس كبكاي كمي جيركا هاقات حد حلقا كابتم ناشتو غلاو غويتاي كتمل استخل سلا سرقلاتاتن فرسنياتاتن الكا دماس بقلت تأمنالوها بزي فقاد إكزابير دو نزابوتا زيها كتفاء إلى ديبه إكزابير دا نزاهاقر زيها ديب كتفاء إياه إلو نئيو وطري إسران شدشتن شعو إلياك يمود إلكيان شمنان
يوحان نرابساك نحنا نسمعو إنامو نقلاوها بأرمايس تكوتا تزاربنا قناخ زي أما كابب يازلو هزبي ناسمع بزربا أيهول أي تزاربنا بلو رابساك قنا قويتاي زي نقر ازين قويتا خان أخان كنقركم دو إيو زل أخاني نبتم أما كابب يام تقميت أمزلو أمو مساعدكم كوينوم حارقوم كبالعون شنتم كسوتين زلوهم سبعد دو أيكونا نبلو قطر عسران شمالتان شعور رابساك ان دو إلو بزربا أيهود كعاويلو تقدر كمزيلو دما تزاربه زربا تعبي نقص نايت نقص عصر سمعو تنقص كمزيبل ألو هزكياس كاب إيدي كدحناكم أي كألن إيمو نسو أي عشكم هزكياس دما اجزي أبير برقص كدحننا إيو زخاتما زيخا أب إيد نقص عصر أي كتوهابن إيا إلو بجزي أبير أي أمنكم هزكياس أي تسمعوه تنقص عصر كمزيبل ألومو مساي تعرقو ناباي وطو نفس وكف وينو نفس وكف دما بلوس يبلع نفس وكف كأكام ماي إلعو يسته من تختنبرو انبر خيتو موتوس نتيق هاجركم ناب تمثل هاجر ناب هاجر أخلن كل عيق وينن ناب هاجر إنجيران أتاخلت وينن ناب هاجر زيتن معارن كساء زوصدكم نهزكي آس اجزي أبير كدحننا إيو النابله كتبركم كله أي تسمعوه كابتم أمالقت أحزاب كهجرو كابيد نقص عصر زلحان دو الله أمالقت حماتن أربادن أبي الله أمالقت السفر وايمن هنا عن عوانك أبي الله نسماريا دو كاب إيدي أرحين موايا إيوم እግዚአብሔር ኢየሩሳሌም ካብ ኢደይ ከድሕናስ ካብ ኩሎም ኣማልክቲ ሃገራት ንሃገሮም ካብ ኢደይ ዘድሓኑ ኣየኖት እዮም ቁጥር 36 እቲ ንጉስ ኣይትመልስሉ ኢሉ ኣዚዙ ነበር እሞ ቶም ህዝቢ ይስቕበሉ ገለ ቃል እኳ ይመልስሉን ኤልያቄም ወዲ ሕልቅያ ኣዛዝ ቤትን ሽምና ጸሓፍን ዮአህ ወዲ ኣሳፍ ጸሓፍ ዛንታን ክዳውንቶም ቀዲዶም ናብ ሕዝቅያስ መጹ እሞ ዘረባ ራብሳቄ ነገርዎ مصحف نجست معرف 19 نجس حزقياس مس نبي إسياس كم استمخره قطري حده كنا دما نجس حزقياس زمس سمعه كدانو قديدو كل تقدينو نابيت እግዚአብሔር አተወ ንኤልያቄም አዛዚ ቤትን ንሽምና እትጽሐፍን ካብ ካህናቱን ዓበይት ገይሩ ክሊ ተኸዲኖም ናብ ነቢ ኢሳያስ ወዲ አሞጽ ሰደዶም ንሳቶም ድማ በልዎ ሕዝቅያስ ከም ዝብል ኣሎ ዛማዓልቲ እዚኣ መዓልቲ ጸበባን ጻዓትን ነውረን እያ ህፃናት እና መውላድ በጽሖም ነሮም ንመውላድ ግና ኃይሊ ተሳአነ ምናልባሽ እግዚአብሔር አምላክ ኩሉ ዘረባ ረብሳቀ እትጎይታው ንጉስ አሰርነት ያው አምላክ ጸርፎ ኢሉ ዝላአኾ ሰምዒዎ እሞ በቲ እግዚአብሔር አምላክ ካዝ ሰምዖ ዘረባ ከቆጽዖ እዩ እምባር ስምንት ዝገና ተሪፉ ዘሎ ትርፋፊያ ጸሎት አዕርክ እቶም ገላው ንጉስ ሕዝቅያስ ከአ ናብ ኢሳያስ መጹ ኢሳያስ ድማ በሎም ንጎይታኹም ከም ዝበልዎ እግዚአብሔር ከም ዝብል ኣሎ በትገላው ንጉስ አሰር ክጸርፉኒ ዝሰምዓኻዮም ቃላታይ ትፍራህ እነሆ አነ መንፈስ ከወኤ ወደ ሰምዑ ናብ ሃገሩ ክምለስ እዩ ኣብ ሃገሩ ድማ ብሴፍ ከውድቆ እዩ ሰናክሬም ንጉስ ሕዝቅያስ ካላይ ሳዕ ከም ዘፈላርሆ ቁጥር 8 ራብሳቄ ከአተመልሰ ንሱት ንጉስ አሰር ካብላክሽ ከም ዝነቀለ ሰምዑ ነበረሞ ንሊብና ክዋጋ ከሎ ረከቦ ንሱግና ብዛዕባ ትርሃቃ ንጉስ ኢትዮጵያ እንሆ ክወግ አካወጽ አሎ ክብሉ መስምዐ መልሱና ሕዝቅያስ ከም ዝሉ ኸሰደደ ንሕዝቅያስ ንጉስ ይሁዳ ከም ዝበሎ እዚ ንግስኻ እትእመኖ ዘለኻ አምላክካ ኢየሩሳሌምስ ኣብ ኢድ ንጉስ አሰር ኣይትውሃብን እያ ኢሉ ኣይዕሹኻ እቶም ነገስታት አሰር ንኹለን ሃገራት ዝገበርዎን ከመይ ገይሮም ከም ዘጥፍእዎን እንሆ ሰሚዕኻዮ ኣለኻ ንስኻ ትድሕንዶ እቶም አማልክቲ አሕዛብሲ ነቶም አቦታተይ ዝዘጥፍዎም ንጎዛንን ንሓራንን ንሬጸፍን ነቶም ኣብ ተላሰር ዝነብሩ ደቂ ዕደንን ኣድሓንዎም ዶ ንጉስ ሓማትን ንጉስ አርጴድን ንጉስ ከተማ ሰፈር ዋይምን ናይ ሄናን ናይ ዒውን ድማ ኣበይ ኣለው ጸሎት ሕዝቅያስ ቁጥሪ 14 ሕዝቅያስ ከአነታ ደብዳቤ ካብ ኢድ እቶም ልኡኻት ተቐቢሉ አንበባ ሕዝቅያስ ካና ቤት እግዚአብሔር ደይቡ ኣብ ቅድሚ እግዚአብሔር ዘርጋሓ ሕዝቅያስ ድማ ኣብ ቅድሚ እግዚአብሔር ከምዚ ኢሉ ጸለየ ኣታ ኣብ ክሩቤል እትቕመጥ እግዚአብሔር አምላኽ እስራኤል እቲ አምላኽ ኩለን መንግስታት ምድሪ ንስኻ በይንኻ ኢኻ ንሰማይን ንምድርን ንስኻ ገበርካዮ
وእግዚአብሔር ኣዛንካ ኣድነን እሞስማዕ وእግዚአብሔር ዓይንትኻ ቋሓብ ቢልካ ድማ ረአ ነቲ ሕያው ኣምላኽ ክጸርፍ ኢሉ ዝለኣኾ ዘረባ ሰናክሬብ ከኣስምዓዮ እታ እግዚኣብሔር እቶም ነገሥታት ኣሰሩ ነቶም ህዝብታትን ንሃገሮምን ከም ዘባደሙ ሓቂ እዩ ናማልኽቶም እውን ናብ ሓዊ ደርበይዎም ንሳቶም ካብ ዕጭ እምኒ ብኢድ ሰብ እተገብሩ እዮም እምበር ኣማልኽቲ ሳይኮኑን ስለዚ ኣጥፍእዎም ሕጂ ድማ እግዚአብሔር ኣምላኽና ኩለን መንግስታት ምድሪ ንስኻ እግዚአብሔር በይንኻ ኣምላኽ ከም ዝኾንካ ምን ትኽፈልጣስ ንልምነካ ኣሎና ካብ ኢዱ ኣድሕነና ቁጥሪ 20 ሽዑ ኢሳያስ ወዲ ኣሞጽ ናብ ሕዝቅያስ ከምዚ ኢሉ ኣኸ እግዚአብሔር ኣምላኽ እስራኤል ከምዚ ይብል ኣሎ ነቲ ብዛዕባ ሰናክሬብ ንጉስ ኣሰር ዝለመንካኒ ሰሚዐዮ ኣለኹ እቲ እግዚአብሔር ብዛዕባኡ እተዛረበ ቃል እዚ እዩ እታ ድንግል ጓል ጽዮን ንዓቐትካን ኣባጨወትካን እታ ጓል ኢየሩሳሌም ድሕሪኻ ኮይና ርእሳ ነቕነቕትልካ ዝጸረፍካዮን ዘላገጽካሉን ንመን ኢኻ ድምፅኻ ዓው ዘበልካ ዓይንትኻውን ቋሕ ዘበልካሉ ናብ መን ኢኻ ናብቲ ናይ እስራኤል ቅዱስ ኢኻ ብልኡኻትካ ጌርካ ንጐይታ ከምዚ ኢልካ ጸረፍካዮ ኣነ ብብዝሒ ሰረገላይ ናብ ርእሲ ኣኽራን ናብ ማእከል ሊባኖስ ደየብኩ ነቲ ንዋሕቲ ቄድሮስን ነቲ ሕሩይ ጽሕድታትን ካቆረጽኩ ናብቲ ዝረሓቐ ምሕደሪኡ ናብቲ ፈራይ ድሩ ድማ ኣተኹ ኣነ ኩዒተ ጋሻ ማያት ሰተኹ ንኹሉ ሩባታት ግብፂ ኸዓ ብኸብዲ እግረይ ኣንቀጽክዎ ነዚ ካብ ጥንቲ ከም ዝገበርክዎ ካብ ቀደም ዘመን ድማ ከም ዝፈጠርክዎ ዶ ኣይሰማዕኻን ኢኻ ሕጂ ንዑሩዳት ከተማታት ኩምራ ዑናታት ጌርካ ከተባድመን ኣምጻኹኻ ስለዚ እቶም ዝነበሩዎን ሓይሊ ሰኣኑ ተሸበሩን ሓፈሩን ከም ሳዕሪ መሮርን ከም ልምሉም ሓምልን ከም ድርቋ ናሕስን ከይሰወተ ከም ዝሃጉግ እኽልን ኮኑ ኣነ ግና ምቕማጥካን ምውፃኻን ምእታውካን ንኣይ ምኹራይካውን እፈልጥ ኣለኹ ስለ ዝኾርኻለይ ትዕቢትካውን ናብ ኣእዛነይ ስለ ዝደየበ ስንቀይ ኣብ ኣፍንጫኻ ልጓመይውን ኣብ ከናፍርካ ክገብረልካየ በታ ዝመጻኻላ መገዲ ድማ ክመልሰካየ ንኣኻ ግና እዚ ምልክት ይኹንካ በዛ ዓመት እዚኣ ባዕሉ ዝበቆለ ብኻልእቲ ዓመት ከዓ በልጋ ክትወልዑ ኢኹም በታ ሳይሰይቲ ዓመት ግና ክትዘርኡን ክትዓጽዱን ወይ ክትተኺልኩም ድማ ፍሪኡ ክትበልዑ ኢኹም እቶም ካብ ቤት ይሁዳ ድሒኖም ዝተረፉ ድማ መሊሶም ንታሕቲ ሱር ክሰዱ ኣብ ልዕሊ ከዓ ክፈርዩ እዮም ካብ ኢየሩሳሌም ተረፍ ካብ ከረን ጽዮን ድማ ዝድሓነ ክወፅእ እዩ እሞ ነዚ ከዓ ቀናእቲ እግዚአብሔር ጌታ ሰራዊት ክገብሮ እዩ ስለዚ እግዚአብሔር ብዛዕባ ንጉስ ኣሰር ከምዚ ይብል ኣሎ ንሱ ነዛ ከተማ እዚኣ ኣይኣትዋን እዩ ኣብኣ ድማ ፍላጻ ኣይውርውርን ዋልታውን ኣይምክተላን ድልድል ከዓ ኣይኩምረላን በታ ዝመጸላ መገዲ ይምለስ እምበር ነዛ ከተማ እዚኣ ኣይኣትዋን እዩ ይብል እግዚአብሔር ኣነ ድማ ነዛ ከተማ እዚኣ ምንታይን ምእንቲ ዳዊት ባርያይን ኢለ ክከላኸለላን ከድሕናን እየ ቁጥር 35 ኮነ ድማ በታለይቲ እቲኣ መልኣኽ እግዚአብሔር ወፀ እሞ ኣብ ሰፈር ኣሰራውያን 185,000 ቀተለ ንጽባሓይቱ አንጊሆም ምስተንስኡ ከዓ እንሆ ኩላቶም ምውታት ሬሳታት ኮይኖም ጸንሑ ሽዑ ሰናክሬብ ንጉስ ኣሰር ተንስኡ ከደ ተመሊሱ ድማ ኣብ ንነዌ ተቐመጠ ኮነ ከዓ ንሱ ኣብ ቤት ኒስሮክ ኣምላኹ ክሰግድ ከሎ ደቁ ኣድራምለክን ሻርጸርን ብሴፍ ቀተልዎ ንሳቶም ድማ ናብ ሃገር ኣራራት ተሓደሙ ኣብ ክንዱኡ ከዓ ወዱ ኤሳር ሓዶን ነገሰ كلاي مصحف نجست معراف عسرا ንጉስ ሕዝቅያስ ሓሚሙ ከም ዝሓወ ቁጥሪ 1 በቲ ግዜ እቲ ሕዝቅያስ ንሞት ሓመመ ነቢይ ኢሳያስ ወዲ ኣሞጽ ድማ ናብኡ መጽ ይበሎ እግዚአብሔር ከምዚ ይብል ኣሎ ንስኻት ትመውት እምበር ኣይትሓውን ኢኻ እሞ ቤትካ ኣስተናብር ሽዑ ገጹ ናብ መንደቕ መሊስዎ እግዚአብሔር እልምነካ ኣለኹ ኣብ ቅድሚኻ ብሓቅን ብፍጹም ልብን ከም እተመላለስኩን ኣብ ቅድሚኻ ከዓ ጽቡቕ ከም ዝገበርኩን ዘክር ኢሉ ናብ እግዚአብሔር ጸለየ ሕዝቅያስ ብርቱዕ ብክያቱን በኸ ኮነኻ ኢሳያስ ገና ናብ ማእከል እታ ከተማ ከይወፀ ከሎ ከም ዝብል ቃል እግዚአብሔር መጾ ተመለስሞን ሕዝቅያስ ነትመስፍን ህዝበ ይበሎ እግዚአብሔር ኣምላኽ ኣቦኻ ዳዊት ከምዚ ይብል ኣሎ ጸሎትካ ሰሚዐ ንብዓትካ ርኤ እኔኮ ክሕውየካ እየ በታሳል ሰይቲ መዓልትና ቤት እግዚአብሔር ክድይብ ኢኻ ኣብ ልዕሊ ዕድሜኻውን 15 ዓመት ክወስኸልካ ኣለኹ ንኣኻን ነዛ ከተማ እዚኣን ከዓ ካብ ኢድ ንጉስ ኣሰር ከድሕነኩም እየ ነዛ ከተማ እዚኣን ምእንታይን ምእንቲ ዳዊት ባርያይን ኢለ ክከላኸለላ እየ ኢሳያስ ድማ ጎጎ በለስ ኣምጽኡ ለይበለ ኣምጽኦም ከዓ ኣብቲ ቁስሊ ገበረሉ እሞ ሓወየ
ሕዝቅያስ ድማን ኢሳያስ እግዚአብሔር ከም ዝሐወየንን ኣብ ሳልሰይቲ መዓልቲ ኸዓ ናብ ቤት እግዚአብሔር ከም ዝድይብከ ምልክቱ እንታይ እዩ በሎ። ኢሳያስ ድማ እግዚአብሔር ነቲ እተዛረቦ ዘረባ ከም ዝፍጽሞ እቲ ካብ እግዚአብሔር ዝመጸ ምልክት እዚ እዩ። እዚ ጽላሎት 10 ስጉምን ቅድሚት ዶ ይኺድ ወይስ 10 ስጉምን ይመለስ በሎ። ሕዝቅያስ ከዓ ጽላሎት 10 ስጉምን ቅድሚት ምኻድስ ቀሊል እዩ። ኣይፋል እቲ ጽላሎት ንድሕሪት ደኣ 10 ስጉምን ይመለስ በለ። ነቢ ኢሳያስ ድማ ናብ እግዚአብሔር ተማህለለ እቲ ጽላሎት ከዓ ኣብ ሰዓት ኣሃዝ በቲ ዝወርደሉ ኣቢሉ 10 ስጉምን ንድሕሪት መለሶ። ካብ ባቢሎን ዝመጹ ልኡኻት ቁጥሪ 12 በቲ ግዜቲ ብራዳክ ባላዳን ወዲ በላዳን ንጉስ ባቢሎን ሕዝቅያስ ከም ዝሐመመ ሰሚዑ ነበረ እሞ ንሕዝቅያስ ደብዳቤን ገጸ በረኻትን ሰደደሉ። ሕዝቅያስ ካ ሰምዖም ብዘላ ቤት ናይቲ ክቡር ኣቑሑ ብሩርን ወርቅን ጥዑም ጨናታትን ጽቡቕ ዘይትን ኩሉ ቤት ኣቑሑን ኣብ መዛግብቲ ተረኽበ ኩሉን ድማ ኣርኣዮም። ኣብ ቤቱ ኮነ ኣብ ብዘላ ግዝኣቱ ሕዝቅያስ ዘይርኣዮም ነገር ኣይነበረን። ቁጥሪ 14 ሽዑ ነቢ ኢሳያስ ናብ ንጉስ ሕዝቅያስ መጺኡ እዞም ሰባት እዚኣቶም እንታይ ኢሎምኻ ካበይ ከመጺኦምኻ በሎ። ሕዝቅያስ ድማ ካብ ርሑቕ ኣገር ካብ ባቢሎን ዝመጹ እዮም በለ። ንስኻ ኣብ ቤትካኸ እንታይ ይረኣዩ በለ። ሕዝቅያስ ድማ ቤተይ ዘሎ ኩሉ ሪኦምዎ ኣብ መዛግብተይ ዘይረኣኽዎም ነገር የልቦን በለ። ኢሳያስ ድማ ንሕዝቅያስ በሎ ቃል እግዚአብሔር ስማዕ፣ እዚ ኣብ ቤትካ ዘሎ ኩሉን ኣብ ቦታትካ እውን ክሳዕ እዛ መዓልቲ እዚኣ ዝደለብዎን ናብ ባቢሎን ዝወስድሉ እንሆ መዓልታት ይመጽኣ ኣለዋ፣ ገለ ነገር እኳ ኣይተርፍን ይብል እግዚአብሔር። ካብ ደቅኻ ድማ ካብቶም ካባኻ ዝወጹ ካብቶም ዝወለድካዮም ክውሰዱ እዮም። ኣብ ኣዳራሽ ንጉስ ባቢሎን ከዓ ስሉባት ክኾኑ እዮም። ሕዝቅያስ ድማ ንኢሳያስ እዚ እተዛረብካዮ ቃል እግዚአብሔር ጽቡቕ እዩ በሎ። ወፂኡኻ ከምኡ ደይኮነን ብዘመነይሲ ሰላምን ህድኣትን ደኣ እንተ ዝህሉ በለ። መወዳእታ መንግሥቲ ሕዝቅያስ ቁጥሪ 20 እቲ ዝተረፈ ናይ ሕዝቅያስ ነገርን ኩሉ ጅግንነቱን ሓጽቡን መስኖ ከም ዝገበረን ናብ ከተማ ኸዓ ማይ ከም ዘእተወ ንሱ ኣብ መጽሓፍ ዛንታ ዘመን ነገሥታት ይሁዳ ዶ ተጻሒፉ ኣየሎን። ሕዝቅያስ ድማ ምስ ኣቦታቱ ደቀሰ፣ ኣብ ክንዱ ኸዓ ወዱ ምናሴ ነገሰ። ካልኣይ መጽሓፍ ነገሥቲ ምዕራፍ 21 ምናሴ ንጉስ ይሁዳ ቁጥሪ 1 ምናሴ ክነግሥ ከሎ ወዲ 12 ዓመት ነበረ። ኣብ ኢየሩሳሌም ከዓ 55 ዓመት ገዘ። ስማድዩ ድማ ኤፍጺባ እዩ። ንሳ ከዓ ከም ናይቶም እግዚአብሔር ካብ ቅድሚ ደቂ እስራኤል ዝሰጎጎም ህዝብታት ዘበለ ጽያፍ ኣብ ቅድሚ እግዚአብሔር ክፉእ ገበረ። ንሱ ድማ ነቲ ኣቦኡ ሕዝቅያስ ዘፍረሶ በረኽቲ መሊሱ ሰርሖ። ንበዓል ከዓ መስዋዕታት ኣቆመ። ከምቲ ኣክዓብ ንጉስ እስራኤል ዝገበሮ ድማ ኣስታርተ ገበረ። ንብዘለዉ ሰራዊት ሰማይ ከዓ ሰገደሎምን ኣገልገሎምን። ኣብታ እግዚአብሔር ብዛዕባ ስመይ ኣብ ኢየሩሳሌም ከንብር እየ ዝበለ ኣብ ቤት እግዚአብሔር እኳ መስዋዕታት ሰርሐ። ንብዘለዉ ሰራዊት ሰማይ ድማ ኣብ ውሽጢ ክልቲኡ ኣጸድ ቤት እግዚአብሔር መስዋዕታት ሰርሐሎም። ንወዱ ከዓ ብሓዊ ኣሕለፎ። ብደመናን ብተመንን ገይሩ ድማ ይጥንቆል ነበረ። መናፍስ ዝሓቱን መንፈስ ጥንቆላ ዘለዎምን ከዓ ገበረ። ምንቲ ኮኮርዮስ ኣብ ቅድሚ እግዚአብሔር ብዙሕ ክፉእ ገበረ። ነቲ ዝገበሮ ምስሊ ኣስታርተ ድማ ኣብታ ቤት ኣንበሮ። ብዛዕባታ ቤት ግና እግዚአብሔር ንዳዊትን ንወዱ ሰሎሞን በሎም፣ ኣብዛ ቤት እዚኣን ኣብዛ ካብ ኩሎም ነገዳት እስራኤል ዝሓረኽዋ ኢየሩሳሌምን ስመይዝን ዘለዓለም ከንብር እየ። ሓንትስ ከምቲ ኩሉ ዝኣዘዝክዎምን ከምቲ ባርያይ ሙሴ ዝኣዘዞም ኩሉ ሕግን ካ ንምግባሩ እንተጠንቀቕሉ ሽዑ ንእግሪ እስራኤል ካ ካብታ ነቦታቶም ዝሃብክዎም ምድሪ መሊሰ ኣይከግዕዝን እየ። ንሳቶም ግና ኣይሰምዑን። ምናሴ ድማ ካብ ናይቶም እግዚአብሔር ካብ ቅድሚ ደቂ እስራኤል ዘጥፍኦም ህዝብታት ዝኸፍአ ክገብሩ ኣስሓቶም። ቁጥሪ 10 ሽዑ እግዚአብሔር ብባሮቱ ነቢያት ገይሩ ከምዚ ኢሉ ተዛረበ። ምናሴ ንጉስ ይሁዳ እዚ ጽያፋት እዚ ስለ ዝገበረን ካብቲ እቶም ቅድሚኡ ዝነበሩ ኣምራውያን ዝገበርዎ ዝኸፍእ ስለ ዝገበረን ይሁዳ ድማ ብጣዖታቱ ስለ ዘሕጠኦም ስለዚ እግዚአብሔር ኣምላኽ እስራኤል ከምዚ ይብል ኣሎ፣ እነሆ ንዝሰምዖ ዘበለ ኣብ ክልቲኡ እዝኑ ድድ ክሳዕ ዝብሎ ኣብ ልዕሊ ኢየሩሳሌምን ይሁዳን ክፉእ ነገር ከምጽእ እየ። እቲ ገመድ ሰማርያን እቲ ሚዛን ቤት ኣክዓብን ድማ ኣብ ልዕሊ ኢየሩሳሌም ክዝርግሖ እየ። ጻሕሊ ከም ዝሕጸብ ክሓጽበካ
بأفكم اتدفعوا نيرسالم دما كحتصباي نتترف فرستي كأكتنطنا إيه عب إيد صلاتهم دما أحلفك هبهم إيه نساتهم كعب كلهم صلاتهم نمركون مزبازن خونيهم إذا كعب كرمي كفؤ سلاز قبورون كابتا عبطاتهم كاب قبط زوات سلا معالت جميرهم كسعلهم معالت سلاز خورينن إيه مناسي دما بجكا تحتياتو بقون يهودا عب كرمي جزي أبير كفؤ نمقبار زحط إيه وسيوخا كسع نيرسالم كاوسن كسع وسن زمل أزي بزح نصح دم أفسسه قطري 17 اتزترفنا يمناسي نغرن كل زغبورن اتزغبورو حقياتن نسو امصحف زنتا زمن نغستات يودا دو تصحف فايلون مناسي دما مسابطات دقسه امو اب اتخلت بيتو اب اتخلت عزات قبره اب كندو خا ودو امن نغسه امن نغس يهودا قطر 19 أمون كنقص كله دي 22 عامت نبره أبي يرسالهم كأكلت عامت جزاء سما ديو دما مسلمات إيو نساقوا الحارس بعل يطبائية نسقا كم تأبو مناسيز قبرو أبكن مجزي أبيهر كفو قبره بتقول أبو زخدو مجدد ما كده نتوم أبو زغل قولم تعوتات كأ أقل قولمن سجد اللومن نجزي أبيهر أملاخ أبو تاتو حدقو بمجد نجزي أبيهر ون أي كدن قالوا أمن دما تمححاللو أمت نتنقص أبيت قتلوا هزبت هاجر جنانتهم ننقص أمن تمححاللو كلهم قتلهم هزبت هاجر كا أكندو نودو يسياس أنقصو قطر 25 اتسترف أمن زقبرو نجر دما نسو أم صحف زنتا زمن نجستات يهودا دو تصحيف فايلون أم أبرو أب أدخلت أزاد ما تقبره أكندو خا ودو يسياس نجسه كلاي مصحف نغست معراف 22 يوسياس نغس يهودا قطري 1 يوسياس كنغس كله ود 8 عامت نبره ابي يرسالم كا30 حدن عامت غزاي سما ديو دما يديدا ايو نساقوال عاديا بعل وصقات ايا نسخاب كن እግዚአብሔር ቁንዕ ገበረ بكل مقد ابو داوود كده نيمان كونن صغام ايغلسن مصحف حقي كم استرخبه قطر 3 كنا دما نغس يوسياس امبل 18 عامتو اتنغز نشفان صحافي ود اصاليا ود مسلم نابيت እግዚአብሔር كمزيلو اخو نابت لك كانت ناب حلقيا دي مونتي اتم حالو تدغه كابت حزب زاكبو نابيت እግዚአብሔር كاز اتوي ገንዘብ كبو اززو نتم ايو زعايو واناتات بيت እግዚአብሔር دما ابيدوم يحبون نساتهم كأنتم عبيت እግዚአብሔር نتنقع تابيت كصغونو زعايو عيتي نحنصتن ننقتن نمصغان تابيت زخون اقوامن وقر امنن زعدغول ገንዘብ يوهبهم كنا خب امنت ايوم زغبرومو نتي اب ايدوم اتوها بገንዘብ ايتصباصبوهم قطر 8 لك كانت حلقيا كان شافان اتي صحافي ابيت እግዚአብሔር مصحف حقي رخيبه يبلو حلقيا دما ات مصحف نشافان حبو نسخا انببو شافان اتي صحافي دما نام نغس اتيو اتم غلاو خانتي ابتا بيت اترخبه ገንዘብ قلبيطم نتم عيو زعايو واناتات بيت እግዚአብሔር اب ايدوم حبو إلو نتنغس اتي نغر ملسلو شافان تصحاف دما نغس لك كانت إلقياو مصحف هبوني إلو نغرو شافان كأب قدمي نغس أنببو كنا دما تنغس قالات اتي مصحف حقي مس سمعي كداون تقدده اتي نغس كان هلقيان نأحيقام ود شافنان نأكبر ود مكيان نشافان اتي صحافن نعاسيا قليا نغسن أبوتاتنا قالات ازي مصحف ازي كمت كلنا أنا اتتصحفه كغبرو و إلم سلزي سمعوه اتي أبانا تقاطيلو زلو كرا እግዚአብሔር عبئي أمو كدو بناي ازي ترخبه مصحف ازي نجر منتاين منت هزبن منت كل يهودان نግዚአብሔር حتى ويلو عززم قطري 14 شعوكاني هلكيان أحيقامن عكبرن شافنان عاسيان نام نبيت حلدا سبيتي شالوم حلاو كداون تخدو نسو ودي تقيوا ودي حرحاس إيو نساد ما بير سالمسي أبتغالي تخفل تقمت نبرت نعاد ما تزاربوا نسخا እግዚአብሔር أملاخ سرائي كم زيبل أنلو بلتهم
ነቲ ናባይ ዝለኣኸኩም ሰብኣይ በልዎ እግዚአብሔር ከምዚ ይብል ኣሎ ኩሉ ቃላት እቲ መጽሓፍ እቲ ንጉስ ይሁዳ ዘንበቦ እንሆ ናብዛ ቦታ እዚኣን ናብቶም ዝነብሩዋ ዘለውን እቲ ክፉእ ከምጽኦ እየ ብኩሉ ግብሪ ኣእዳዎም ምእንቲ ከቐጥዑንስ ናይ ሓዲጎም ንኻልኦት ኣማልክቲ ስለ ዝዓጠኑ ናብዛ ቦታ እዚኣ ኩራይ ክቃጸል እዩ ኣይጠፍእንካ ነቲ እግዚአብሔር ክትሓቱ ኢሉ ዝለኣኸኩም ንጉስ ይሁዳ ግና ከም ዝበልዎ ብዛዕባ እቲ ዝሰምዓኻያ ነገር እግዚአብሔር ኣምላኽ እስራኤል ከምዚ ይብል ኣሎ ብዛዕባ እዛ ቦታ እዚኣን ብዛዕባ እቶም ዝነብሩዋን ንመደነቕን ንመራገምን ክኾኑ እዮም ኢሉ እተዛረብክዎ ምስ ሰምዓኻ ልብኻ ዝለስለሰ ኣብ ቅድሚ እግዚአብሔር ድማ ትሕት ስለ ዝበልካ ክዳንካ ቀዲድካ ኸኣ ኣብ ቅድመይ ስለ ዝበኸኻ ኣነ ድማ ሰሚዕካ ኣለኹ ይብል እግዚአብሔር ስለዚ እንሆ ናብ ኣቦታትካ ክእክበካየ ናብ መቃብርካ ኸኣ ብሰላም ክትእከብ ኢኻ ነቲ ኣነ ናብዛ ቦታ እዚኣ ዘምጽኦ ኩሉ ክፉእ ዓይንትኻ ኣይርያኦን እየን ንሳቶም ድማ ነቲ ነገር ናብ ንጉስ መለስዎ كلاي مصحف نغست معرف 23 يسياس أملكو طاوتات كم زطفئ قطري حده شعوت نغس لوخاس سدده نخلهم عبيت يهودان يرسالم دما نبو أكوبو تنغس مسؤ كا كلهم سب يهودان كلهم اب يرسالم زنبرون كهاناتن نبياتن بزلو حزب دما كاب نشتوك صعبي نبيت እግዚአብሔር ደየቡ نخلو قالات تي ابيت እግዚአብሔር ተረخب مصحف كيدان انبيبو اسمعوا تنغس دما ابتي عند دو ኢሉ بكل لبومن بكل نفسومن دድሕሪ እግዚአብሔር ክኸዱን ትእዛዛቱን ምስክራቱን ሕጋጋቱን ክሕልውን نتي أبزي مصحف إذا تصحيف زول قالات إذا كيدان إذا كأقومو أب قدم እግዚአብሔር كيدان أقومه بزلو تهزبون أبت كيدان قومه قطري 4 التنغس دمان لك كانت هلكيان نتم بتحتي زلو كانتن نتم حلو تدقن نتن بعالنا أستارتن بزلو السراو السماين كخون التسرح كله أقحو كاب مقدس እግዚአብሔር كوتصوه عززم أول سايز يرسالم أبجره كدرون كأنددو نتحمو خشتونا بيتيل وسدو نتم نجستات يهودا أب كتماتات يهودان أب زوريا يرسالمن أب زلو برقت كعتنو نزحدروهم كانت أوتاتن نتم نبعالن نتحين ورحن نخاخبتن نبزلو سراوي السماين زعتنو زنبورن دما سعارم ناستارتخا كبيت እግዚአብሔር ناوص يرسالم نبربا كدرون أوتصيو أبربا كدرون أنددا أدكيموخا دبقبقا جبرا نتي دبقبقا دما أبت مقابر دك اتهزبي قحفو نتنا بيت እግዚአብሔር زنبر أبايت أمنازر أنستا أبئن كوينن ناستار تزخون مقارجاز ألما زنبر خافرسي نخلهم كانت دما كاب كتماتات يهودا وتصوم نتتهم كانت زعاتن لزنبر برختخا كاب جيبع جمير كسابي إرشابة أركسو نتي أب دقيتات أب أف دقي إياسو مسفن اتها ختما زنبره نتي بتصقام دقي اتها ختما زنبره برختي أفرسو اتهم ناي برختي كانت جنا أما كل أحواتهم كوينهم دقا كتشايو يبلعو نبارو انبر نابتمسو እግዚአብሔር أبير سالم أيديبون نبارو سودو ويقوالو نمولخ إلو بحاوكي حلفسي نتي أبلس دقي هنوم زنبره توفيت أركسو اتهم نقستات يودا نصحي زوفيوهم أتمأتوي بيت እግዚአብሔር أب قطري مقدس أبتان تان ملك اتسلوب زنبره لا زنبرو أفراس أقلسهم نتي سرقلاتات صحيون بحاوي أنددو نتي أب نحسي أدراش أهاز زنبره اتهم نقستات يودا زقبرو مسويتات نتي مناسي أب كلتيو أتصد بيت እግዚአብሔር زقبرو مسويتاتن كا اتنغس أفرسو كابو قلتيفو كيدو دما نتي دبقو أبربا كدرون قحفو نتي أب كرمي يرسالمن أب كرن تفعت زنبر برخت قاء اتسلمون نغس إسرائيل ناستار تصياف سيدناويان نخاموش تصياف مؤابن نميلكم تصياف دكي عامونن جسرحالهم اتي نغس أركسو نتحاول تادما سبابرو ناستار تيتاتون قرطو نتي بوتاتاتون كا عطمتي سب ملؤو
ድማ ነቲ ኣብ ቤት ኤል ዝነበረ መስውእን ነቲ ረብዓን ወዲ ናባጥ ንእስራኤል ዘሕጠ ዝሰርሖ በሪኽን ነቲ መስውእትን ነቲ በሪኽን ኣፍረሶ ነቲ በሪኽ ከዓ ኣንደዶ ኣድኪሙ ድማ ደቦቅ ኣገበሮ ንኣስታርተውን ኣንደዶ የስያስ ግልጽ ምስ በለድ ከዓ ነቲ ኣብኡ ኣብ ከረን ዝነበረ መቃብራት ረኣየ ሽዑል ኢኹ ነቲ ዕጽምቲ ካብ መቃብራት ወሲዱ ከምቲ ናይ ኣምላኽ ሰብ እዚ ነገር እዚ ክነግር ኩሉ እተዛረቦ ቃል እግዚኣብሔር ኣብቲ መስውኢ ኣንደዶ ኣርኮሶ ከዓ ንሱ ድማ እዚ ዝርኦ ዘለኹ ሓወልትኸ እንታይ እዩ በለ እቶም ሰብእታ ከተማ ከዓ እቲ ካብ ይሁዳ ዝመጽእ እሞ ብዛዕባ እዚ ዝገበርካዮ ነገር እዚ ንመስውኢ ቤትኤል እተዛረቦ ናይ ኣምላኽ ሰብ እዚ መቃብሩ ይበልዎ ንሱ ከዓ ሕደግዎ ገለ እኳ ንዕጽምቱ ኣየነቃንቆ ስለዚ እቲ ኣጽምቱ ምስ ኣጽምቲ እቲ ካብ ሰማርያ ዝመጸ ነቢይ ተረፈ ነተን ኣብ ከተማታት ሰማርያ ዝነበራ ነገሥታት እስራኤል ንእግዚአብሔር ከኸርይዎ ኢሎም ዝሰርሕዎን ኩለን ኣባይቲ በረኽቲ ድማ የስያስ ኣፍረሰን እሞ ከምቲ ኣብ ቤትኤል ዝገበሮ ኩሉ ግብርታት ገበረን ነቶም ኣብኡ ዝነበሩ ኩሎም ናይ በረኽቲ ካህናት ድማ ኣብቲ መስዊእታት ሓረዶም ኣብ ልዕሊኡ ከዓ ኣጽምቲ ሰብ ኣንደደ ናብ ኢየሩሳሌም ድማ ተመልሰ የስያስ ፋሲካ ከም ዘበዓለ ቁጽሪ 21 እቲ ንጉሥ ከዓ ንብዘሎ ህዝቢ ከምቲ ኣብዚ መጽሓፍ ኪዳን እዚ ተጻሒፉ ዘሎ ጌርኩም ንእግዚአብሔር ኣምላክኩም ፋሲካ ኣብዕሉ ኢሉ ኣዘዞም ካብቲ መሳፍንትን እስራኤል ዝፈርድሉ ዝነበሩ ዘመን ጀሚሩ ከዓ ብዘሎ ዘመን ነገሥታት እስራኤልን ነገሥታት ይሁዳን ከም ዝበለ ፋሲካ ኣይተፈሰገን እዚ ፋሲካ እዚ ስኒ ንጉሥ የስያስ ኣብ መበል 18 ዓመቱ ደኣ ኣብ ኢየሩሳሌም ንእግዚአብሔር ተገብረ የስያስ ድማ ቃላት እቲ ኣብቲ ካህን ሂልቅያ ኣብ ቤት እግዚአብሔር ዝረኸቦ መጽሓፍ ተጻሒፉ ዘሎ ሕጊ ምእንቲ ከቆውም ኢሉ ነቶም መሳፍንቲ ዝሓቱን ንጠንቈልትን ንኣማልኽቲ ቤትን ንጣዖታትን ኩሉ እቲ ኣብ ሃገር ይሁዳን ኣብ ኢየሩሳሌም ንእተረኣየ ጽያፋትን ኣንደዶ ከምቲ ኩሉ ሕጊ ሙሴ ገይሩ ብኩሉ ልቡን ብኩሉ ነፍሱን ብኩሉ ሓይሉን ናብ እግዚአብሔር እተመልሰ ንጉሥ ከዓ ብቅድሚኡ ከምኡ ዝበለ ኣይነበረን ድሕሪኡ እውን ከምኡ ዝበለ ኣይተንሰአን ግና ብምኽንያት እቲ ምናሴ ብኡ ዘኾረዮ ኩሉ መኾረይ እግዚአብሔር ካብቲ ኣብ ይሁዳ ዝነደደ ንደት ዓብይ ኩራኡ ኣይተመልሰን እግዚአብሔር ድማ ከምቲ ንእስራኤል ዘግለስክዎ ንይሁዳውን ካብ ቅድሚ ገጸ ከግልሶ እየ ነዛ ዝሓረኽዋ ከተማ ኢየሩሳሌምን ነዛ ስመይ ኣብኣ ክኸውን እዩ ዝበልኳ ቤትን ከዓ ክድርየን እየ በለ መወዳእታ ዘመን መንግስቲ የስያስ ቁጽሪ 28 እቲ ዝተረፈ ናይ የስያስ ነገር ኩሉ ዝገበሮን ንሱ ኣብ መጽሓፍ ዛንታ ዘመን ነገሥታት ይሁዳ ዶ ተጻሒፉ ኣየሎን ቁጽሪ 29 ብዘመኑ ፈርዖን ኒኮ ንጉሥ ግብፂ ናብ ንጉሥ ሶርያ ናብ ሩባ ኤፍራጥስ ደየበ ንጉሥ የስያስ ድማ ክቀባበሎ ኸደ ንሱ ከዓ ምስ ረኣዮ ኣብ ሚጊዶ ቀተሎ ገላኡ ድማ ብምውቱ ኣብ ሰረገላ ገይሮም ካብ ሚጊዶ ናብ ኢየሩሳሌም ኣምጽዎ ኣብ መቃብሩ ከዓ ቀበርዎ ህዝቢ እቲ ሃገር ድማ ንኢሓዝ ወዲ የስያስ ወሲዶም ቀብእዎ ኣብ ክንዲ ኣቦኡ ከዓ ኣንገስዎ ኢሓዝ ንጉሥ ይሁዳ ቁጽሪ 31 ኢሓዝ ንክነግስ ከሎ ወዲ 23 ዓመት ነበረ ኣብ ኢየሩሳሌም ከዓ 3 ወርሒ ገዛ እስማ ዲኡ ድማ ሓሙጣል እዩ ንሳ ጓል ኤርምያስ በዓል ሊብና እያ ንሱ ከዓ ከምቲ ኣቦታቱ ዝገበሮ ኩሉ ኣብ ቅድሚ እግዚአብሔር ክፉእ ገበረ ፈርዖን ኒኮ ድማ ኣብ ኢየሩሳሌም ከይነግስ ኢሉ ኣብ ሪብላ ምድሪ ሓማት ኣሰሮ ነቲ ሃገር ከዓ 100 ትለንተ ብሩርን 1 ትለንተ ወርቅን ፈሰስ ኣውደቐላ ፈርዖን ኒኮ ድማ ንኤልያቄም ወዲ የስያስ ኣብ ክንዲ ኣቦኡ የስያስ ኣንገሶ ስሙ ከዓ የያቂም ኢሉ ለወጠሉ ንኢሓዝ ግና ወሰዶ እሞ ናብ ግብፂ መጸ ኣብኡ ድማ ሞተ የያቄም ከዓ ንፈርዖን ብሩርን ወርቅን ሃቦ ግና ከምቲ ትእዛዝ ፈርዖን ገንዘብ ምእንቲ ክህብሲ ነቲ ሃገር ፈሰስ ኣውደቐላ እቲ ብሩርን ወርቅን ንፈርዖን ኒኮ ምእንቲ ክህብሲ ንህዝቢ እቲ ሃገር ነፍሲ ወከፍ ከም ስልዕቱ ኣኽፈሎ የያቄም ንጉሥ ይሁዳ ቁጽሪ 36 የያቄም ክነግስ ከሎ ወዲ 25 ዓመት ነበረ ኣብ ኢየሩሳሌም ከ11 ዓመት ገዘ ስማ ዲኡ ከዓ ዙብዳ እዩ ንሳ ጓል ጶዳያ በዓል ሩማ እያ ንሱ ከዓ ከምቲ ኣቦታቱ ዝገበሮ ኩሉ ኣብ ቅድሚ እግዚአብሔር ክፉእ ገበረ ካልኣይ መጽሓፍ ነገሥት ምዕራፍ 24 ቁጽሪ 1
بزمنو نبوخذناصر ንጉስ ባቢሎን ደየበሞ ያቄም ክሳዕ 3 ዓመት ተገዝኦ ግና ከመሊሱ ዓለዎ እግዚአብሔር ድማ ጭፍራታት ከለዳውያንን ጭፍራታት ሰራውያንን ጭፍራታት ማዕባውያንን ጭፍራታት ደቅ ዓሞንን ሰደደሉ ከምቲ እግዚአብሔር በአፍ ባሮቱ ነቢያት ተዛረበ ቃል ከዓ ምን ተኸጥፍዎ ናብ ይሁዳ ሰደዶም እዚ ከዓ ብሰረት ምናስየ ዝገበሮ ኩሉ ሓጢአት ድማ ብሰረት ንጹህ ደም ዘፍሰሶን ኢየሩሳሌም ከዓ ብንጹህ ደም ስለ ዝመልአ ይሁዳ ካብ ቅድሚ ገጹ ከግልሳ ብትእዛዝ እግዚአብሔር እዩ ዝኾነ በዚ ከዓ እግዚአብሔር ይቅር ክብል ኣይፈተወን ቁጽሪ 5 እቲ ዝተረፈናይ ያቄም ነገርን እቲ ዝገበሮ ኩሉን ከአንሱ ኣብ መጽሐፍ ዛንታ ዘመን ነገስታት ይሁዳዶ ተጻሒፉ ያሎን ያቄም ድማ መስበታቱ ደቀሰ ኣብ ክንዱኻ ወዱ ያኪኒ ነገሰ ነቲ ናይ ንጉስ ግብጽ ዘበለ ካብ ሩባ ግብጽ ጀሚሩ ክሳዕ ፈለግ ኤፍራጥስ ንጉስ ባቢሎን ሒዝዎ ነበረሞ ድሕርዚ እቲ ንጉስ ግብጽ ካብ ሃገሩ መሊሱ ኣይወፀን ኢኮንያን ንጉስ ይሁዳ ቁጥር 8 ያኪኒ ክነግስ ከሎ ወደ 18 ዓመት ነበረ ኣብ ኢየሩሳሌም ከዓ 3 ወርሒ ገዘ ስማዲኡ ንሕሽታ እዩ ንሳ ጓል ኤልናታን በዓል ኢየሩሳሌም እያ ንሱ ከዓ ከምቲ ኣቦኡ ዝገበሮ ኩሉ ኣብ ቅድሚ እግዚአብሔር ክፉእ ገበረ ቁጥሪ 10 በቲ ግዜ እቲ ገላው ንቡኽደነፆር ንጉስ ባቢሎን ናብ ኢየሩሳሌም ደየቡ እታ ከተማ ድማ ተኸበት እቶም ገላው ከቢቦም ከለዉ ከዓ ንቡኽደነፆር ንጉስ ባቢሎን ናብታ ከተማ መጸ ሽዑ ያኪን ንጉስ ይሁዳ ንሱን ኣዲኡን ገላውን ሓለቁን ስልባቱን ናብ ንጉስ ባቢሎን ወጹ እቲ ንጉስ ባቢሎን ከዓ ብሳምነይቲ ዓመት መንግስቱ ሓዞ ከምቲ እግዚአብሔር ተዛርቦ ድማ ንብዘሎ መዛግብቲ ቤት እግዚአብሔርን መዛግብቲ ቤት ንጉስን ኣውጽ ነቲ ሰሎሞን ንጉስ እስራኤል ኣብ መቅደስ እግዚአብሔር ዝገበሮ ኩሉ ኣቕሑ ወርቂ ከዓ ሰበሮ ንብዘሎ ኢየሩሳሌምን ንኩሎም ሓለቁን ንኩሎም ሓያላት ጀጋኑን 10,000 ምሩኻት ንኩሎም ጸረብትን ሰራሕቲ ሓጺንን ከኣማረኸ ካብ ህዝቢ ሃገር ብዘይ እቶም ድኻታት ገለኳ ኣይትረፈን ያኪን ድማ ናብ ባቢሎን ማረኾ ነደ ንጉስን ነንስቲ ንጉስን ንስልባቱን ዓበይቲ ሃገርን ከዓ ካብ ኢየሩሳሌም ማሪኹን ናብ ባቢሎን ወሰዶም ንኩሎም ሓያላት ሰባት 7,000 ዝኾኑ ጸረብትን ሰራሕቲ ሓጺንን ከዓ 1,000 ኩሎም ጀጋኑን ውግእ ዝበቕዑ እቲ ንጉስ ባቢሎን ማሪኹን ናብ ባቢሎን ኣእቶም እቲ ንጉስ ባቢሎን ድማ ንሓው ኣቡ ማታንያ ኣብ ክንዱኡ አንገሶ ስሙ ከዓ ጸደቅያስ ኢሉ ለወጠሉ ጸደቅያስ ንጉስ ይሁዳ ቁጽሪ 18 ጸደቅያስ ክነግስ ከሎ ወዲ 21 ዓመት ነበረ ኣብ ኢየሩሳሌም ከዓ 11 ዓመት ገዘ ስማዲኡ ድማ ሓምጣል እዩ ንሳ ጓል ኤርምያስ በዓል ሊብና እያ ንሱ ከዓ ከምቲ ያቄም ዝገበሮ ኩሉ ኣብ ቅድሚ እግዚአብሔር ክፉእ ገበረ እዚ ኢየሩሳሌም ይሁዳን ካብ ቅድሚ ገጹ ክሳዕ ዝድርብዮም ዝኾነ ብምኽንያት ኩራ እግዚአብሔር እዩ ጸደቅያስ ድማ ካብ ንጉስ ባቢሎን ዓለወ ካልኣይ መጽሓፍ ነገሥት ምዕራፍ 25 ውድቀት ኢየሩሳሌም ቁጥሪ 1 ኮነ ድማ ብታስዒት ዓመት መንግስቱ በታ 10 ወርሒ ካብታ ወርሕን በ10 መዓልቲ ንቡኽደነፆር ንጉስ ባቢሎን ምስ ኩሉ ሰራዊቱ ናብ ኢየሩሳሌም መጺኡ ከበባ ብዙርያኻ ዕርዲ ነደቁላ እታ ከተማ ድማ ንጸደቅያስ ክሳዕ መበል 11 ዓመቱ ብመካበብያ ተዓጽወት ካብታ 4 ወርሒ ኣብታ ታስዒት መዓልቲ ኣብታ ከተማ ጥሜት በርትዐ ህዝቢ ሃገር ከዓ እንጌራ ኣይነበሮምን ሽዑት ነታ ከተማ ብሓደ ቦታ ኣፍረሱላ እቶም ክልዳውያን ኣብ ዙርያ እታ ከተማ ከለዉ ድማ እቲ ንጉስ ብመገዲ ጎልጎል ከደ ኩሎም ሰብ ውግእ ብለይቲ በቲ ኣብ ጥቓ ተኸልቲ ንጉስ ዘሎ ኣብ መንጎ ክልቲኡ መካበብያ ዘሎ ደገ ብመገዲ እቲ ደገ ገይሮም ሃደሙ እቶም ሰራዊት ክልዳውያን ነቲ ንጉስ ደድሕሪኡ ስዒቦም ኣብ ጎልጎል ያሪኮ ኣርከብዎ ብዘለዉ ሰራዊቱ ድማ ካብኡ ፋሕ በሉ ሽዑ ነቲ ንጉስ ሒዞም ናብ ንጉስ ባቢሎን ናብ ሪብላ ኣደየብዎ ፍርዲ ከዓ ፈረድዎ ንደቂ ጸደቅያስ ድማ ኣብ ቅድሚ ዓይኑ ሓረድዎም ንጸደቅያስ ከዓ ዓይንቱ ኣዕርዎ ብኽልተ ሰንሰለት ኣስራ ዝኣሲሮም ድማ ናብ ባቢሎን ወሰድዎ ምዕናው ቤተ መቕደስ ቁጥሪ 8
بتا حمسيت ورحي كابتا ورحون بسابعيت معلتي نبكنا تصر نقص بابيلون أما بالعسرته وتشعة عامته نبزرادان حلقة سبعنياتات قليا نقص بابيلون نبي يرسالم متسيو نبيت جزيء بهيرن نبيت نقصن خلنا عبايت يرسالمن توقسه نقول عبيت أبايت دما بحاوي توقسه مستحل أزب عنياتات زنبرة بزل سراويت كلداويان نمكابياتات يرسالم بزريا أو أفرسو نبزرادان اتي حال أزب عنياتات دما نتوم أبكتما تريفهم زنبور ترف اتزبن نتوم هديمهم نام نقص بابيلون اتتصقعن كابتو بزو حزبي زترفون مارخوهم اتحال أزب عنياتات قنا كابتون دخاتات اتحاقر اتخلطوين كعايون مريت كحارسون إلو حدقهم وطرع 13 اتم كلداويان دما نتي أبيت እግዚአብሔር ዝነበረ አዕኑድ አስራዝን ነቲ መቀመጥታት ነቲ أبيت እግዚአብሔር ዝነበረ ባሕሪ አስራዝን ሰባበርዎ ነቲ አስራዝዩ ኸዓ ናብ ባቢሎን ወሰድዎ ንድስትታትን መጽሓርያታትን ካራታትን ጽዋዓትን ነቲ ዝግልገሉሉ ዝነበሩ ኩሉ አቑሑ አስራዝን ወሰድዎ እቲ ሓለቓ ዘብዐኛታት ከዓ ንጽንሃታት ንጭሕሎታትን ናይ ወርቂ ከም ወርቂ ናይ ብሩር ከም ብሩር ገይሩ ወሰዶ እቲ ሰሎሞን ንቤት እግዚአብሔር ኢሉ ዝገበሮ ክልተ ዓንድን ሓደ ባሕርን መቐመጢታትን ናይዚ ኩሉ አቑሑ አስራዚ ድማ ሚዛን ኣይነበሮን ቁመት እቲ ሓደ ዓንዲ 18 እመት ነበረ ኣብ ልዕሊኡ ከዓ ጉልላት አስራዚ ነበሮ ቁመት እቲ ጉልላት ድማ 3 እመት ነበረ ነቲ ጉልላት ከዓ ብዙርያኡ ዓይነ ርግብን ሮማንን ነበሮ እዚ ኩሉ ካብ አስራዚ ነበረ ነቲ ልካላይ ዓንዲ ድማ ምስ ዓይነ ርግቡ ከምኡ ነበሮ حزب يهودا ناب بابيلون كم زتوسده قطر 18 اتحلق أزب عنياتات كأن لك كهانات سرايان نتصفنياس اتكالاي كهانن نسلستيهم حلو تدقن وصدو كابتا ختما دم حدا عزاز سو زنبره سلوغن كابتون قطع نقص زرئيو حموش السبات ابتا ختما اترخون نتتصحافي اتن هزبي اتهاجر وتهدرنت زصحف زنبره حلقة سراويتن كابتوم ابتا هاجر اترخبو هزب اتهاجر كاسسا سبات وصده نزياتهم كأن بزرادان حلقة أزب عنياتات وصيدو ناب نقص بابيلون ناب ريبلا أمتصوم اتنقص بابيلون دما أب ريبلا أم مدري حمات وقعي قتلم يهودا كم زيلو كاب هاجرو تمارخه قطر 22 نتين بكدنا تصر نقص بابيلون زترفو أم مدري يهودا زترف حزبي ناتاتهم غداليا ود أحيام ود شافان شمولهم كلهم حلق سراويتات نساتهم سبوا من أسماعيل ود نتانيان يوحنان ودي قرح أحن ساريا ودي تانحيومت اتنطفاون يازنيا ودي اتي معكتاون زياتومن صوبمن نغوس بابيلون غداليا كمز شومو مسمعو ناب غداليا نمصيبا مصو غداليا دما كاب غلاو كلداويان ايتفرو ابز هاجر تقمط نغوس بابيلون كاتغزو مصبو نغر كونلكم يلو ناتاتومن نصوبمن محللهم بتاسابعيت ورحغنا كونه اتي كاب زرئ نغوس زنبره اسماعيل ود نتانيا ودي الشاما 10 سب دما مسو مصيوم نغداليا قتلو موتخا نتوم مسو امصيبا زنبر ايهودن كلداويانن كاتلو اتوم حزب بزلو دما كاب نشتوك صعبين اتوم حلقو سراويتاتن نكلداويان فريهم نبرمو تنسيهم ناب قبص خدو إيكونيان كم استفتحه قطر 20 كنا خايات كين نقص يودا كابز مارخ أمبل 37 عامتو أمبل 10 ورحي أبتا ورحي دما أمبل 20 معلتي إيوال ماردوك نقص بابيلون بتاز نقص سلا عمت نياكيني نقص يهودا كابيت مأسرتي أوتصو مسوها أطعم تزاربه زفانو دما كاب زفاون تأتو مسو بابيلون زنبور نقصتات العلاب بلو نتيكي دان بيت مأسرتون لو وطلو بكل زمن هيوتو خا ورتق اب قرميو انغيرا يبلع نبره نن معلت زقلبو قلب دما بكل زمن هيوتو ورتق كاب نغس توهبو